ئەسسالامۇئەلەيكۇم، ئاكىلار، ئۇستازلار، ئۇستاز سەپداشلار، ھەممەڭلار سالامەت، ياخشى تۇرۇشتىڭلار. ئالدى بىلەن ھەممەڭلارگە، دۇنيانىڭ ھەممە جايلىرىدىكى دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرىنىڭ كۆپتىن كۆپ سالىمى بار، گېرمانىيەدىكى ۋەتەنداشلارنىڭ كۆپتىن كۆپ سالىمى بار. قۇربانجان دەپ ئۆتكەندىكىدەك، شۇ شىۋېتسىيە ھۆكۈمەت پارلامېنتلىرى بىلەن بىر ئۇچرىشىش مەقسىتى بىلەن بۇ يەرگە كەلگەن ئىككى كۈن بولدى. بۈگۈن ئۈچىنچى كۈنىمىز. ئەتە قايتىمىز. شۇ مۇناسىۋەت بىلەن بۇ يەردە ۋاقتى بار قېرىنداشلار بىلەن بىر سۆھبەت قىلايلى. ئۇزۇن بولدى، كۆرۈشۈپ بولالمىدۇق. مەنمۇ كەلمىگىلى 4-5 يىل بولۇپ قالدىغۇ دەيمەن ھەرھالدا. زاتەن ۋىرۇس دەۋرىدە كېلەلمىدۇق. ئۇنىڭ ئالدىدا 2017دە 10-ئايدا كەلگەنغۇ دەيمىز، وركشوپقا. ئۇنىڭدىن كېيىن بۇ تەرەپلەرگە ئۆتەلمىدۇق. شۇنىڭغا بۈگۈن ۋاقىت چىقىپ، بۇ يەرگە كەلگىنىڭلارغا ئۇچراشقىنىمىزغا خوش بولدۇق. 2-3 كۈن بۇ يەردىكى بىرلىكنىڭ ئەزىمەتلىرى بىلەن بىللە بەزى پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. ناھايىتى ياخشى تۇرۇپسىلەر. بۇ يەردە بىزنىڭ ئۇستازلىرىمىز بار، ھاجىكام بار، پەرۇقكاملار بار. بۇ ئاكىلىرىمىز بىزنىڭ مۇشۇ ئۇستازلىرىمىز. دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشى ۋە ئۇنىڭدىكى شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشلىرىدىن تارتىپ ھەممىسىدە كۆپ خىزمەت قىلغان، بىزلەرگە يول كۆرسەتكەن ئۇستازلىرىمىز. بۇ يەردە بۇ ئۇستازلىرىمىز بىلەن كۆرۈشۈپ ناھايىتى خۇرسەن بولدۇق. بۇلار ناھايىتى ياخشى تۇرۇپتۇ. باغانسى ياشىرىپ كېتىپ تۇرۇپتۇ بۇلار. شۇ ھەم دېگەندىكىدەك، قايسىڭلارنىڭ خەۋىرى بار، بۇ ۋەتەندە بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ باستۇرۇش سىياسەتلىرى، بېسىملىرى، بۇ يېڭى بىر ھادىسە ئەمەس ئەمدى. ئەمما 2014-15تىن باشلاپ شى جىنپىڭ تەختكە چىققاندىن كېيىن بۇ بېسىم ۋە ياكى ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى رەسمىي بىر ئىرقىي قىرغىنچىلىق ئوچۇق ئاشكارا قىلىپ، يالغانچىلىقنى ئۆزگەرتتى. ھەم بۇنى دۇنياغا بىلدۈرۈش، دۇنيانىڭ دىققەت ئېتىبارىنى قوزغاش زۆرۈرىيىتى. ھەم بىز ئويلايمىز، بىر يەردە زۇلۇم بولسىلا، دەرھاللا پۈتۈن دۇنيانىڭ قوزغىلىشى، ئۇنداق ئەمەس. بىزنىڭ بۇنداق بىر ئىرقىي قىرغىنچىلىققا بەلكىم شەكلى ئوخشىماسلىقى مۇمكىن. بۇنداق بىر ئىرقىي قىرغىنچىلىققا، بۇنداق بىر زۇلۇمغا خەلقىمىز تارىختا نۇرغۇن قېتىم دۇچ كەلگەن. مانچۇيە ئىستىلا قىلغان ۋاقتىمىزدىمۇ، مەمتىمىن مۇغرانىڭ كىتابىنى ئوقۇساڭلار، 1 مىليون 200 مىڭ چەنتۇنى نېمىدىن قىلىچتىن ئۆتكەزدى دەپ خەۋەر قىلدى. دېمەك، شۇ ۋاقىتتىن خەلق قىرغىنچىلىق قىلغان. پۈتۈن گومىنداڭ قىرغىنچىلىق قىلغان، شىڭسەي قىرغىنچىلىق قىلغان، گۇڭسەنداڭ قىلغان، يەنى بىر مىللەتنىڭ ئۆزىنىڭ دۆلىتى، ئۆزىنىڭ ھاكىمىيىتى، ئۆزىنىڭ بايرىقى ئاستىدا ياشىمىسا، ئۇ مىللەتنىڭ ئالىملىرىنىڭمۇ، زالىملىرىنىڭمۇ، بايلىرىنىڭمۇ، ئىلىم ئەھلىلىرىنىڭمۇ قەدىر-قىممىتىنىڭ بولمايدىغانلىقى ھەر ۋاقىتقا قارىغان چاغدا بۈگۈن تېخىمۇ ئېنىق بىزگە روشەن بولۇپ كۆرۈنۈۋاتىدۇ ئەمدى، كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنياغا بىلدۈرۈش، دۇنيانىڭ قوللىشىنى، ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، ئۆتكەن يىللاردىن بۇيان پۈتۈن چەت ئەلدىكى تەشكىلاتلار، دۇنيا قۇرۇلتىيى بولسۇن، شىۋېتسىيەدىكى تەشكىلاتلار بولسۇن، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيەدىكى، ياپونىيەدىكى، ياۋروپادىكى تەشكىلاتلار ۋە شەخسىيلەرمۇ يالغۇز كىچىك نامايىشلاردىن تارتىپ ھەممە ئادەمنىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بۈگۈن دۇنيا تەرىپىدىن تولۇق بولمىسىمۇ، خېلى كۆپ دۆلەتلەر پارلامېنتلار تەرىپىدىن قوبۇل قىلىنىشتا ناھايىتى مۇھىم رول ئوينىدى. بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن بىر ھەسسە بۇ ئىشنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم كۈن تەرتىپلىرىمىزدىن بىرى قىلىپ پائالىيەت قىلىپ كەلدۇق. بۇ ئەنگلىيەدە قۇرۇلغان ئۇيغۇر سوتى 12-ئاينىڭ 9-كۈنىسى خىتاينىڭ ئۇيغۇرلارغا بولۇۋاتقان بۇ قىرغىنچىلىقىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېلان قىلدى ئەمدى. بۇ تارىخىي بىر ھادىسە، چۈنكى خىتاي، خەۋىرىڭلار بار، بۇ باشلانغاندىن كېيىن ھەر خىل ئىپادىلىرىنى، يالغانچىلىقنى، بىر يالغانچىلىقنى يەنە بىر يالغانچىلىق بىلەن، بىر يالغانچىلىقنى يەنە بىر يالغانچىلىق بىلەن يېپىشقا ئۇرۇنۇپ كەلدى. بۇنداق كامپ يوق دېدى بىزدە. كېيىن بۇ نەرسىلەر يېپالمايدىغان دەرىجىگە كەلگەندىن كېيىن، بىز تەربىيەلەش مەركەزلىرى دېدى. ئۇنىڭدىن كېيىن بىز تېررورىزمغا نېمىگە قارشى كۈرەش قىلىۋاتىمىز دېدى. ھەر خىل شەكىلدە ئاشۇ نېمىلەرنى ئۆزگەرتىپ كەلدى. ۋە كېيىن قوپاپ بۇ ئامېرىكىنىڭ، CIAنىڭ ئويۇنلىرى، غەرب دۇنياسىنىڭ خىتاينى تەرەققىياتنى كۆرەلمەي بىزگە قارشى بولۇۋاتقان ھۇجۇملار دېدى. بۇنداق بىر شارائىتىمىزدا پارلامېنتلار قارار ئالدى، ئامېرىكا ھۆكۈمىتى قارارنى ئالدى، بۇنىڭ ھەممىسى بىر سىياسىي قارار دەپ قىلىپ كەلدى. ئەمما ئۇيغۇر سوتى بۇ قارارنىڭ بىر سىياسىي قارار ئەمەس، بىر دۆلەتنىڭ مەنپەئەتىگە ئەمەس، خەلقئارا قانۇنلار دائىرىسىدە 1948-يىلى قوبۇل قىلغان بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئەھدىنامىسى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن پۈتۈن دۆلەتلەر قول قويغان قانۇن دائىرىسىدە بىر قارار چىقىرىش زۆرۈرىيىتى بار. بۇ سوتنىڭ قانداق بىر قارار چىقىرىدىغانلىقىنى بىز بىلمەيتتۇق. ئەمما خىتاينىڭ يەنە بىر قىرغىنچىلىق بېرىۋاتقانلىقىنى ھەممىمىز بىلىمىز. پۈتۈن مۇشۇ يەردە ئولتۇرغانلار، ئولتۇرمىغانلار، پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ يوقاپ كېتىۋاتقانلىقى، خىتاينىڭ نېمىسى ئاستىدا بولۇۋاتقانلىقى، ئۆلتۈرۈلۈۋاتقانلىقى، ئىشقىلىپ 4-5 يىلنىڭ ياقى ھەممىمىز پەقەت ئائىلىمىزدىن بىر ئېچىنىشلىق پاجىئەنىڭ خەۋەرلىرى بولسا دەۋاتىمىز. مۇشۇ يەردە كۆپۈڭلارنىڭ شۇنداق دەپ ئويلايمەن. ئەمما ياخشى بىر خەۋەر ۋە ياكى ئۇرۇق-تۇغقانلىرىمىز ھاياتمۇ ساق ۋاقتىدا كۆرۈشەلمىدۇق. مەنمۇ شۇنىڭ بىرسى ئەمدى. مېنىڭمۇ ئانامنى كومپىدا ئۆلتۈرۈۋەتتى. دادام ئۆلۈپ كەتتى. قېرى ئىنىمنى مەڭگۈلۈك كېسىۋەتكەنلىك خەۋىرىنى ئاڭلىدۇق. ئاكامنى كېسىۋەتكەنلىك خەۋىرىنى ئاڭلىدۇق. قانچە تۇغقىنىمىز بار، ئۇنى بىلمەيمىز ئەمدى. ھەممىمىز ئوخشاش بىر قىسمەتتە كېتىپ بارىمىز. ئەمما بىر زۇلۇمنىڭ، بىر بېسىمنىڭ، بىر قىرغىنچىلىقنىڭ بولۇشى ئايرىم. ئەمما ئۇنى دۇنياغا ئېتىراپ قىلغۇزۇش، ئۇ ئايرى بىر مەسىلە. قىرغىنچىلىق بولسىلا دۇنيا ئۇنىڭ سەكرەپ كەتمەيدىغانلىقىغا شاھىت بولدۇق ئەمدى. شۇنىڭغا بۇ ئۇيغۇر سوت مەسىلىسى بىز 2018-يىلدىن باشلاپ خىتاينىڭ بۇ جىنايەتلىرىنى بىر خەلقئارا قانۇنلار دائىرىسىدە قانداق شەكىلدە بىر بۇنىڭ جىنايىتىنى پاش قىلالايمىز، خەلقئارا سوتلارغا ئەچىقالايمىز دەپ جىق ئىزدىنىشلەر بولدى ئەمدى. ئىزدىنىشلەر بولدى. نۇرغۇن ئادۋوكاتلار بىلەن، نېمىلەر بىلەن كۆرۈشۈشلەر بولدى. ئەڭ ئاخىرىدا بۇ يەردە شۇ بىر خەلق مەھكىمىسى، تەرەپسىز بىر خەلق مەھكىمىسى ئارقىلىق خىتاينىڭ بۇ باسقۇچ بولىدىغانلىقى ھەققىدە قانائەت ھاسىل قىلدۇق. چۈنكى خىتاي خەلقئارا جىنايى ئىشلار سوت مەھكىمىسىگە ئەزا ئەمەسكەن. ئۇنداق بولغاندىكىن خىتاينى يەرگە ئەكېلىش ئىمكانىيىتى يوق. ئانىڭدىن كېيىن خىتاي ئادالەت دىۋانى بار. بۇ يەردە مۇمكىن، ئەمما خىتاي بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ بۇنىڭ ئۈچۈن رۇخسىتى كېرەك، يوق، كېرەك قىلىدىغان گەپ. خىتاي بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى ۋېتو ھوقۇقى بىلەن بۇمۇ ئىمكانىيەت بولمايدۇ. شۇنىڭغا بۇ جىق ئويلىنىش ئارقىلىق نۇرغۇن ھوقۇقچىلار بىلەن، قانۇنچىلار بىلەن سۆزلىشىپ، ئاشۇنداق بىر مەھكىمە قۇرۇش زۆرۈرىيىتى بولدى. ئەمدى بۇ مەھكىمە قۇرۇلغاندىن كېيىن بۇ مەھكىمە راست بۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىنىۋاتىدۇ يا دۆلەت بۇنىڭغا يەتمەيدۇ بىلمەيمىز. ئەمما ھەر ئىشنىڭ تەۋەككۈل قىلىشى توغرا كېلىدۇ. چۈنكى ھەر قانداق بىر نەتىجىنىڭ ئارقىسىدا كۈرەش بار. ئەمما پۈتۈن ئىنقىلابلارنىڭ ھەممىسى غەلىبە بىلەن ئاخىرلاشمايدىغان گەپ. ھەممە ئىشقا تەۋەككۈل قىلىدىغان گەپ. تەۋەككۈل قىلىدىغان گەپ. بۇ ئۇيغۇر سوتى چوڭ بىر تەۋەككۈلچىلىكتى بۇنىڭدا. بىر، بىزنىڭ پاكىتلىرىمىز يېتىشمەي قېلىپ، سوت ئېچىلىپ، سوت قوپۇپ، ئۇنداق بىر قارار بەرمەي قېلىپ قالسا، بۇ بىزنىڭ ئۈچۈن ناھايىتى ئېغىر بىر زەربە بولاتتى. بۇنىڭ خەتىرى بار. ئىككىنچى بىرسى، بۇ تامامەن سوتچىلارنىڭ ئىنسانپەرۋەرلىك نۇقتىئىنەزىرىدىن خالىسانە خىزمەت. دۇنيا تىنچلىقى، ھەقىقىتى، دۇنيادا يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن ئۆزىنىڭ بىر ۋىجدانىي ۋە ئىنسانلىق مەجبۇرىيىتى دەپ ئوتتۇرىغا چىققان ئىنسانلار بولغانلىقى ئۈچۈن، ئىنسان دېگەن ھەر خىل شەكىلدە مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان نەپس دەيدىغان بىر نەرسە بار. يولنىڭ يېرىمىگە كەلگەن چاغدا خىتاي ناھايىتى ئۇستا، پارىخورلۇققا ئۇستا، ئىنسانلارنى مونوپول قىلىشقا ئۇستا. پۈتۈن ياۋروپادىكى، دۇنيانىڭ جىق دۆلەتلىرىدىكى ئۇنىۋېرسىتېتلاردا ھەتتا مونوپول قىلىندى ھازىر. سوت مەھكىمىسىنى مونوپول قىلىش ئېھتىماللىقى بارمۇ؟ چۈنكى ئۆزىمىزنىڭ ئاتا-ئانىلىرىمىزنى، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى شۇ يەرگە ئەكىرىۋالغان ۋاقتىمىزدا ھەر خىل ئويۇنلارنى ئويناۋاتىدۇ خىتاي، ئۆزى ئۈچۈن خىزمەت قىلغۇزۇۋاتىدۇ چەت ئەلدىكى ئىنسانلارنىڭ بىر قىسمىنى. بۇنداق شارائىتىمىزدە بىز بىلەن بىر قانداشلىقى، تۇغقانلىقى، ھېچنېمىسى بولمىغان ئىنسانلارغا تەسىر قىلىپ قېلىش ئىمكانىيىتى بار. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا تەسىر قىلىۋاتىدۇ. ئىنتېرپولغا تەسىر قىلىۋاتىدۇ. يەنى دۇنيانىڭ ھەممە يېرىگە تەسىر قىلىۋاتىدۇ خىتاي. ئىقتىسادىي كۈچى، دىپلوماتىيە كۈچى بىلەن. شۇنىڭ ئۈچۈن بۇ ئورۇنلارغا دەخلى قىلىپ قېلىش ئېھتىمالى بارمۇ؟ بۇمۇ ئىشنىڭ خەتەرلىك بىر تەرىپى. ئاندىن كېيىن بۇنىڭ بىر ئىقتىسادىي يۈك قىسمى بار. بۇنداق مەھكىمە نورمالدا بىرەر يۈز مىليون دوللار بىلەن بولىدىغان مەھكىمە. ئەمما بىزنىڭ 100 مىليون دوللار ئەمەس، پۇلىمىز يوق بۇنىڭغا. پەقەت ئەمما 400-500 مىڭ دوللارلىق بىر چىقىم بىزدەك بىر تەشكىلات ئۈچۈنمۇ جىق پۇل. بۇ پەقەت بۇ سوتچىلار، پوتچىلار بۇ ھەقتىن پۇل ئالماي، تامامەن پرو بونو دەيمىز، ھەقسىز بىر شەكىلدە ئىشلەيدىغان. ئەمما مەن نېمىلەرنى تەرجىمە قىلىدىغان، ھېلىقى سوت ئېلىپ بارىدىغان زاللارغا ئوخشايدىغان لوجىستىك ياردەملەرنى بىز ئەرز قىلغان بولغان تەرەپ بولغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭ قارىشىشىمىزغا توغرا كېلىدىغان گەپ. 400-500 مىڭ دوللار بىزنىڭ ئۈچۈن. بۇ پۇلنى ھەقىقەتەن نەچچە ئاي شەخسەن مېنىڭ ئۇيقۇم كەلمىدى. ئەتىگەن 4-5تە ئويغىنىپ كېتىپ ئىشخانىغا كېلىپ بارىمەن. بۇ پۇلنى نەدىن تاپىمىز؟ باشلاپ قويدۇق. ئەمدى قانداق قىلىمىز؟ بەلكىم ئۆزىمىزنى بۇ ئىش نەتىجىلىك بولمىسا، مەن ئۆزۈمنى ئېسىۋېلىشىم مۇمكىن مىللەتنىڭ ئالدىدا. خائىن بولۇشىمىز مۇمكىن. ئىنقىلاب دېگەندە غەلىبە قىلسىڭىز ئىنقىلاب قەھرىمان بولىسىز، مەغلۇپ بولسىڭىز خائىن بولىسىز. بۇ داۋانىڭ مۇشۇنداق خەتەرلىك نېمىسى بار. ئۇنى ھەممە ئىشنى نورمال ئېلىپ بېرىش دېگەن ئۇ ئاسان نەرسە. ئەمما ئاشۇنداق ھالقىلىق پەيتلەردە جىددىي قارارلارنى بېرەلەش، ئۆزىنىڭ بوينىنى، ھاياتىنى دەسمەگە سېلىپ تۇرۇپ، بۇ ھەممە ئادەم قىلالايدىغان ئىش ئەمەس. بىز شۇ جاسارەتنى كۆرسەتتۇق بۇ مەسىلىگە كەلگەنچە. خىتاي ساقچىلار مەھكىمىگە گۇۋاھچىلىق قېتىلىمى قىلدۇق. بەلكىم خىتاي ساقچى مەھكىمىگە كىرىش ئالدى بىلەن مەھكىمە كۆڭۈلسى باشقا بىرىنى دەپ قېلىش ئېھتىمالى بار. قارشى. بۇ ناھايىتى چوڭ تەۋەككۈلچىلىك. بۇ ئۆزىمىزنى ئۆلتۈرۈۋېلىش دەرىجىسىگە بېرىش مۇمكىن. ئەمما ئۇيغۇرلارنىڭ، قازاقنىڭ بۇ زۇلۇمنى كۆرگەن ئىنسانلارنىڭ بىر نەرسە دېيىشى بىلەن، مەن شۇ زۇلۇمنى سالدىم، مەن شۇ زۇلۇمغا ئورتاق، مەن شۇنى كۆردۈم دەپ، بىر خىتاينىڭ ئېغىزىدىن، بولۇپمۇ شۇ ھاكىمىيەتكە ئورتاق بولغان بىرسىنىڭ ئېغىزىدىن بۇ گەپنى ئۆتكۈزەلىشىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە ئەھمىيەتكە ئىگە بولغان، پۈتۈن سوتنىڭ خاراكتېرىگە تەسىر قىلالايدىغان نەرسە. ئەمدى بىلمەيمىز بۇ ئىنسانلار. ئەمما تەۋەككۈل قىلدۇق. تەۋەككۈل قىلدۇق، ئەمما ساپ نىيەت، ساپ مەقسەت بىلەن مېڭىلغان بىر قەدەم بولغاچقا، يۈزىمىزنىڭ ئېقى بىلەن بۇ نەرسە بولدى. ھەقىقەتەن ناھايىتى ئېچىنىشلىق. پۈتۈن سوت جەريانىغا قاتناشتۇق. كاپى شاھىتلىرىنىڭ نېمىلىرىنى ئەڭ ئازىندا مەن 10، 20 قېتىم ئاڭلىغاندىمەن. خەلقئارا مەتبۇئاتلاردا نېمىلەر، ھەر قېتىم ئاڭلىغاندا ئىنساننىڭ پسىخىكىسى بىر قېتىم بۇزۇلىدۇ. پسىخىكىسى بىر قېتىم بۇزۇلىدۇ. مېنىڭ ئانام 78 ياشقا كىرگەن، ئاش كامپىدا ئاش خانىملارنىڭكى، گۈلباھار بولسۇن، سەيراگۈل بولسۇن، ئاشۇلارنىڭكى گەپلىرىنى ئاڭلىغان ۋاقتىدا، مېنىڭ ئاناممۇ ئاشۇ زۇلۇملارنى كۆرۈپ ئۆلۈپ كەتكەنمىدۇ دېگەندىكى نەچچە كېچە ئۇيقۇم كەلمەيدۇ. ھەقىقەتەن. شۇنىڭغا ئەمدى بۇ سوتنىڭ مەھكىمىسىنىڭ ئەڭ ئاخىرىدا چىققان قارارى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ نېمە قىلدى. ھەم شۇنىڭغا ئەمدى بۇ دۆلەتلەرنىڭ سۈكۈتتە تۇرىدىغان ۋە ياكى بۇ سىياينىڭ ئويۇنى ۋە يا غەرب دۇنياسىنىڭ ئويۇنى دەپ خىتاينىڭ بۇ خىل ئويۇنلىرىغا نىسبەتەن ۋە ياكى ساختا تەشۋىقاتىغا بىر قىسىم دۆلەتلەر قەستەن، بىر قىسىم دۆلەتلەر ئۇنى بىر سەۋەب قىلىپ، ئېكسكيۇز قىلىپ تۇرۇۋاتقان ۋاقتىدا بۇنىڭغا يول يوق. شۇنىڭغا ئەمدى بىز مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق قارارى، سوتنىڭ قارارىنى چىققاندىن كېيىن، بۇنىڭ ئالدىدا شۇنىڭ ھازىرلىقلىرىنى قىلغان. مۇشۇ يىل كېلىش بىلەنلا مۇشۇ جىق دۆلەتلەرگە زىيارەت قىلىپ، بىز بۇ بىر يىلنىڭ ئاخىرىغىچە 30دەك دۆلەتنى پىلان قىلدۇق. قىلىپ، ھازىرغىچە توققۇز دۆلەتنىڭ بىلىسىلەر، پارلامېنتىسى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى دەپ قوبۇل قىلدى. ئەمما دۇنيادا 200گە يېقىن دۆلەت بار. يەنە قوپاپ 190 دۆلەت، 180، 90 دۆلەتنى بىز قوبۇل قىلىشىمىز كېرەك. ھېچ بولمىسا ئۇنىڭ بىر قىسمى بولسىمۇ. پۈتۈن دۆلەتلەرنى شۇنداق بىر ھەرىكەتكە ئۆتكۈزەلىگەن ۋاقتىمىزدا، پارلامېنت قىلغان ۋاقتىمىزدا، ئانىڭدىن كېيىن بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئىمكانىيىتىمىز بولىدۇ. بىر قىسىم دۆلەتلەرنىڭ دەپ قالغان دۆلەتلەرنىڭ سۈكۈت تۇرۇۋېلىشى بىزنى قىيىن نېمىدە قويىدۇ. يەنى كۆپ سانلىق تېخى بۇ نەرسىنى ئېتىراپ قىلمىغان بىر رەسىمنى يارىتىدىغان گەپ، نېمىنى. شۇنىڭغا بىز مۇشۇ 12-ئاينىڭ 9-كۈنى شۇ قارار چىققاندىن كېيىن دەرھال ھەرىكەتكە ئۆتۈپ، مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە سۈكۈت تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرىنى ۋە ھۆكۈمەتلەرنى بۇ قىرغىنچىلىق مەسىلىسىدە ئوخشاش قارارلارنى چىقىرىش، ھۆكۈمەتلەرنى ھەرىكەتكە ئۆتكۈزۈش مەقسىتى بىلەن بىر دۆلەت زىيارەتلىرىنى پىلان قىلدۇق. 1-ئايدا باشلىغانتۇق. بىز باشلاپ بىر ئاي بولماي ئۇكرائىنا سوقۇشى چىقىپ كەتتى. داۋاملىق بىزنىڭ مۇشۇنداق بىر ئىشلىرىمىز خەلقئارا بىر كۆتەرىلىپ تۇرغان ۋاقتىدا بىر ئىشلار چىقىدۇ. 2009-يىلى، ئەمدى 5-ئىيۇن بولۇپ خەلقئارا مەتبۇئات پارتىسى مايكل جەكسون ئۆلۈپ كەتكەن. بىر كۈن بۈگۈن بولسا بۈگۈن ئۆلۈپ كېتىدۇ. ئاشۇنداق داۋاملىق بىزنىڭ نېمىمىز كەلگەن چاغدا مۇشۇنداق ھادىسىلەر چىقىپ كېتىدۇ. بىلىسىز، بۇ نورمال. بىز شۇنىڭ ئۈچۈن قولنى چىڭ تۇتۇپ، جىددىي ھەرىكەت قىلايلى دەپ ئالدىرىشىمىزنىڭ مەقسىتى، چۈنكى دۇنيادا يالغۇز ئۇيغۇر يوق. دۇنيادا يالغۇز بىر خىتاي يوق. دۇنيادا 200 دۆلەت بار، 7-8 مىليارد ئىنسان بار، نەچچە مىڭ مىللەت بار. مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ ئوخشاش شەكىلدە دۆلەتنىڭ دۆلەت كۈچلۈك پروبلېمىلىرى بار. پاندېمىك دەپ 2 يىل پۈتۈن دۆلەتنىڭ كۈن تەرتىپى قانداق قىلىپ خەلقىنى مۇشۇ ۋابادىن ساقلاپ قېلىش، قانداق قىلىپ ئىقتىسادىي نېمىسىنى ياخشىلاش، قانداق قىلىپ خەلقنى مۇشۇنىڭ بىلەن بولۇپ كەتتى. دۆلەتلەرنىڭ ئاساسىي كۈن تەرتىپى بۇنىڭ بىلەن بولىدىغان گەپ. بىزنىڭ ئۈچۈن بىرىنچى كۈن تەرتىپ قانداق قىلىپ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش بولغان بولسا، دۆلەتلەرنىڭ ئۈچۈن بىرىنچى كۈن تەرتىپ قانداق قىلىپ پاندېمىكتىن ساقلىنىش، قانداق قىلىپ ئۆزىنىڭ خەلقىنى ئىقتىسادىي ئاساسلىرىنى ساقلاپ قېلىش. ئاشۇنداق بولىدىغان گەپ ئەمدى. بىزدىكى ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى شىۋېتسىيەنىڭ، گېرمانىيەنىڭ ۋە ياكى ئامېرىكىنىڭ يەنە بىر دۆلەتلەرنىڭ كۈن تەرتىپىدىكى 10-مەسىلە ياكى 15-مەسىلە. ئۇ ھەرگىز بىرىنچى مەسىلە بولالمايدۇ. بۇ بىزنىڭ ئۈچۈن بىرىنچى مەسىلە. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئۈچۈن بىرىنچى بولغان مەسىلىنى پۈتۈن دۆلەتلەر ئاشۇنداق قارىشى كېرەك دەپ ئارزۇ قىلىمىز، ئەمما رېئاللىق ئۇنداق بولمايدۇ. ئەمما ئۇنى قانداق قىلىپ 10-، 15-مەسىلىدىن بەشىنچى، ئالتىنچى ياكى توققۇزىنچى مەسىلىگە ئەكېلەلەيمىز، بۇ بىزنىڭ تىرىشچانلىقىمىزغا باغلىق. ئۆزلۈكىدىن بولمايدۇ ھېچقانداق مەسىلە. ئەمدى ئەڭ ئاخىرقى بىزنىڭكى بېكىتىمىز ئىسكاندىناۋىيە دۆلەتلىرىدىكى مۇشۇ شىۋېتسىيەدە. مۇشۇ مۇناسىۋەت بىلەن كەلدۇق بىز يەرگە. كەلدۇق، ئالدى بىلەن تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن كۆرۈشۈش تەلەپ قىلغان، ئۇلاردىن شۇ بىزگە 18 زىمچىساغا ۋاقىت بەرگەن. بىز ئالدى بىلەن ئۇلارنىڭكى ۋاقتىنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن باشقا سىياسىي پارتىيەلەر بىلەن ئالاقە قىلدۇق. 2-3 كۈنلۈك قىسقا بىر زىيارەت، ئەمما بۇ زىيارەتلىرىمىز خېلى يامان ئەمەس، ياخشى ئۆتتى. بۇ يەردىكى شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكىدىكى خادىملار، خىزمەتلەر ناھايىتى كۆپ پىداكارلىق قىلدى. بۇ يىغىنلارنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىز بىلەن بىرگە بولۇش جەريانىدا 2-3 كۈندىن تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتۇق. 18-چىسلا كېلىپ، مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە ۋە قانۇن بويىچە باش ئەلچىسى باركەن، سېسىلىيە دېگەن خانىم، ئۇنىڭ بىلەن ئاسىيا ئىشلىرىنىڭ مۇتەخەسسىسلىرى بىلەن كۆرۈشتۇق. ئانىڭدىن كېيىن پارلامېنت، ھەر قايسى، يەتتىمۇ پارلامېنت، يەتتە پارتىيە بار بۇ يەردە. بۇنىڭ بەشى بىلەن كۆرۈشتۇق بىز، بەش نېمىسىنى كۆرۈشتۇق. بۇ تۈنۈگۈنكى ئۇچرىشىشىمىز ناھايىتى ياخشى ئۆتتى. تاشقى ئىشلار كومىسسىيونىدىكى پۈتۈن پارتىيەلەرنىڭ ئادەملىرى بىر يۇمىلاق جۈزە. بولمىسا 11 دانە پارلامېنت ئەزاسى بىلەن 1.5 سائەت مەسىلىلەرنى ئاڭلاتتۇق. بىز بىر يازما شەكىلدە پارلامېنتتىن، شىۋېتسىيە پارلامېنتىدىن كۈتىدىغان تەلەپلىرىمىزنى، تەلەپ تەۋسىيەلىرىمىزنى يازما شەكىلدە تەييارلاپ كەلگەن. بۇ نېمە ئۈچۈن بىزگە ياردەم قىلىش كېرەك ھەققىدە ماتېرىياللار. نېمە قىلدۇق؟ ئۇيغۇر سوتىنىڭ چىقارغان قارارلىرىنى ئېلىپ، قۇرۇلتاينىڭ چىقارغان دوكلاتلىرىنى 2020-يىلىدىن ساناپ، بۇنى قوشۇپ، يازما شەكىلدىكى تەلەپلىرىمىزنى ھۆكۈمەتكە، پارلامېنتقا سۇندۇق. بىزنىڭ پارلامېنتتىن قىلغان تەلەپلىرىمىز بىرسى، شىۋېتسىيەدە 2012-يىلى قۇرۇلدىمۇ، خاتالاشمىسام، ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپى قۇرۇلدى، بولغان. ئەمما كېيىن ئۇ پارلامېنتنىڭكى دوستلۇق گۇرۇپپىدىكى پارلامېنت ئەزالىرى بىر قىسىم پېنسىيەگە چىقىپ كەتكەن، بەزىلىرى ئۇ پارلامېنتتا بولمىغاچقا، بۇ خېلى بولۇپ قالدى، 6-7 يىلنىڭ ياقى بۇ دوستلۇق گۇرۇپپى يوق بولۇپ قالغان. بۇنى قايتىدىن جانلاندۇرۇش. بۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ھەر قايسى دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرىدا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىلىرىنى قۇرۇش بىز نىيەتلىرىمىزنىڭ بىرسى. چۈنكى بىز ھەممە دۆلەتتە ئۇنداق كۈچلۈك ئەمەس. بۇ يەردە ھېچ بولمىسا 2-3 مىڭ ئادەم بار. تۈرك، گېرمانىيە، ئەمما بەزى دۆلەتلەردە ئۇيغۇرلار يوق. ئۇيغۇر تەشكىلاتلىرىمۇ يوق. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە داۋاملىق بۇ مەسىلىنى شۇ پارلامېنتنىڭ سىياسىي كۈن تەرتىپىگە تۇتۇپ تۇرۇش ئۈچۈن، داۋاملىق بۇ مەسىلىنى شۇنىڭ سىياسىي بىر كۈن تەرتىپىگە تۇتۇپ تۇرۇش ئۈچۈن، بىز ئۆزىمىزنىڭ كۈچى يەتمەيدۇ بۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىلەرنىڭ بەزىلىرىنى شۇ يەردىكى پارلامېنتلارغا ھاۋالە قىلىۋېتىشىمىز كېرەك. شۇ يەردىكى خەلقلەرگە ھاۋالە قىلىۋېتىشىمىز كېرەك. ئۇلار بۇنداق بىر دوستلۇق گۇرۇپپىلىرى قۇرۇلغان ۋاقتىدا بىر مەجبۇرىيەت ھېس قىلىدىغان گەپ. سەن مانا قىلمامسەن دەپ. مەيلى ئۇ ھېلىقى رەسمىي گۇرۇپپا بولسۇن ۋە ياكى غەيرىي رەسمىي گۇرۇپپا بولسۇن. 2017-يىلى ياۋروپا پارلامېنت ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپا قۇرۇلغان. ھازىرغىچە ئامېرىكىدا، كانادادا، ياپونىيەدە، مۇشۇنىڭغا ئوخشايدىغان خېلى جىق دۆلەتلەردە، ئەنگلىيەدە، فرانسىيەدە بۇلار قۇرۇلدى. ئەمما قانداق قىلىپ مۇشۇ دېموكرات دۆلەتلەردىكى پارلامېنتلاردىكى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىنى كۈچلەندۈرۈش، بۇ بىزنىڭ مۇھىم كۈن تەرتىپىمىز. بىزنىڭ بۇ قېتىم بولغان تەلەپلىرىمىزنىڭ بىرسى شۇ، شىۋېتسىيە پارلامېنتىدىكى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىنى قايتىدىن قۇرۇش ۋە جانلاندۇرۇش. ئەمما مېنىڭ خەۋىرىم يوقكەن، بۇ يەرگە كەلگەندىن كېيىن بۇنىڭدىن خەۋىرىمىز بولدى، سايلام بولىدىكەن 9-ئايدا، پارلامېنتنىڭ سايلىمى بولىدىكەن، 6-ئاينىڭ 27-سى توختايدىكەن ئىشتىن پارلامېنتلار. دېمەك، بىر ئايغا يېقىن بىر ۋاقتىمىز باركەن. بىر ئاينىڭ ئىچىدە نېمە قىلالايمىز دەپ بەزى پارلامېنت ئەزالىرى بىلەن سۆزلەشتۇق. بەزى يېڭى پارلامېنت قۇرۇلغاندىن كېيىن ئاساسلىق ئىشىمىز ئۇنىڭدىن كېيىن باشلىنىدىغاندەك قىلدى بۇ يەردە. ئاندىن كېيىن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىش پارلامېنتىدا بىر قارار. بۇ مەسىلىسىدىمۇ سۆزلەشتۇق. بىز بىر قىسىم پارلامېنت ئەزالىرى ناھايىتى ئىجابىي نېمىلەرنى قىلدى. ئەمما دېگەندەك، يېڭى پارلامېنتقىراق قالدى ھەم بۇ نەرسە. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى بار. ھەتتا مۇشۇ شىۋېتسىيەدىكى ئۇيغۇرلارنىڭ بىخەتەرلىك مەسىلىسى بار. بىرسى تۇنجى جاسۇسلۇق نېمىسى مۇشۇ يەردە بايقالغان، خىتايغا نېمە قىلغان، مۇشۇ يەردە نېمە قىلغان. گېرمانىيەدە تۇتۇلدى، كېيىن بىر قىسىم ئىنسانلار خىتايغا خىزمەت قىلىدىغان دۇنيانىڭ ھەممە يېرىدە بار ئەمدى. شۇنىڭغا بىز مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى بىخەتەرلىكى، چۈنكى نۇرغۇنلىغانلار نامايىشلارغا چىقالمايدۇ قورقۇپ، ۋە ياكى سەۋەبلىرى، ما يەردە بىر نېمىگە ئارىلىشىپ قېلىپ قالسا، خىتاي ئەيەردە قوپۇپ، پۈتۈن ئۇيغۇر ئەۋلادلىرىمىز گۆرۈگە ئېلىنىدۇ. بۇ نەرسىلەرنى پۈتۈن دۆلەتلەر بىلەن كۆرۈشكەنلىرىمىزدە مۇھىم كۈن تەرتىپى. مۇشۇ يەردىكى، شۇ دۆلەتلەردىكى 3000دەك ئۇيغۇر بولغان بولسا، ما يەردە مەيلى ئوتتۇرا ئاسىيادىن، مەيلى ۋەتەندىن كەلگەن، مۇشۇلارنىڭ بىخەتەرلىكى، بۇلارنىڭ پىكىر ئەركىنلىكىنىڭ بوغۇلۇش مەسىلىلىرى بار، ئەنسىرەش مەسىلىلىرى بار. مۇشۇلارنىڭ ھەممىسىنى شىۋېتسىيە ھۆكۈمىتىنىڭ قوغداش مەجبۇرىيەتلىرى بارلىقىنى، مەيلى ھۆكۈمەت تەرەپ بولسۇن، پارلامېنت بولسۇن، بۇ نەرسىلەرنى ئىپادە قىلدۇق. ئەمدى شىۋېتسىيە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى 2021-يىلى 43 دۆلەت ئىمزالىغان بىر نېمە بار. بىرلەشمە بايانات بار. بۇنىڭغا قول قويغان بىر دۆلەت بۇ. ئانىڭدىن كېيىن ياۋروپا، دۇنيادا ئىككى دۆلەت ئۇيغۇر مۇھاجىرلىرىنى قايتۇرمايمىز دەپ، قانۇن ئەمەس، ئەمما ئاشۇنداق نېمە چىقاردى، بەلگىلىمە چىقارغان. گېرمانىيە بىلەن شىۋېتسىيە. بۇ ئىككى دۆلەت ئۇيغۇر مۇھاجىرلىرىنى قايتۇرمايدۇ. قايتۇرمايدۇ. بىز بۇنى پۈتۈن دۆلەتلەرگە بارغان ۋاقتىدا مۇشۇ گېرمانىيە بىلەن شىۋېتسىيەنى مىسال قىلىپ تۇرۇپ، مانا مانداق بىر سىياسەت بار، سىلەردە مۇشۇنداق بىر سىياسەت چىقىرىشىڭلار كېرەك دەپ، بۇنى مىسال سۈپىتىدە تەقدىملىمە قىلىۋاتىمىز. شىۋېتسىيەنىڭ ھازىرغىچە ناھايىتى پوزىتىپ روللىرى بار، ئەمما ناھايىتى خىتاي بولغان تىجارەت زاتەن ھەممە دۆلەتنىڭ بار. بۇ تىجارەتنى بانا قىلىپ، بىراز چېكىنگەن بىر ۋەزىيەت تۇتۇلۇۋاتقان ئەھۋاللىرىمۇ بار. ئەمدى بۈگۈن سىلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشتۇق، كۆرۈشۈپ كەلدۇق. ئالتە، يەتتە دۆلەتنىڭ باش ئەلچىسى، ۋە شىۋېتسىيەنىڭ باش، سىلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىڭىز ئاننا لىندا بار. ئاننا لىندا خانىم بىلەن كۆرۈشتۇق. ئۇ يەردە مەن سوئال قويدۇم ئۆزىگە، سۆزلەشتۇق. مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدىكى نېمىسىنى، ۋاڭ يى بىلەن كۆرۈشكەن ۋاقىتتا خىتاي تاشقى ئىشلار مەسىلىسى، بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغان، قويمىغانلىق مەسىلىسىنى، ئۇنىڭغا ياخشى بىر جاۋاب بەردى، ئۇ يەردە بەردى. شۇنىڭ بىلەن شۇ يەردىن ئۇدۇل مۇشۇ يەرگە كېلىشىمىز، بۈگۈن كۆرۈشۈشىمىز شۇ بولدى. مۇھىم بىر كۆرۈشتى. ئامېرىكا ئەلچىسى، سۇداننىڭ ئەلچىسى، فرانسىيەنىڭ ئەلچىسىنىڭ، ئاندىن كېيىن يەنە پولشىنىڭ، شۇنىڭغا ئوخشايدىغان جىق دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى بىلەن ئۈستى يېپىق بىر يىغىن بولغانتى. ئۇ يەردە بۇ مەسىلىلىرىمىزنى نېمە قىلغان بولدۇق. ھەم نەتىجە ئېتىبارى بىلەن شىۋېتسىيەدىكى زىيارىتىمىزنى ياخشى بىر زىيارەت، ياخشى بىر زىيارەت بولدى. پۈتۈن سىياسىي پارتىيەلەرنىڭ ھەممىسىگە بىز ئۆزىمىزنىڭ تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويدۇق. ھۆكۈمەتكە تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويدۇق. بۈگۈن تاشقى ئىشلار مىنىستىرىمىزگە ئۆزىمىزنىڭ ئۇيغۇر سوتىنىڭكى قارارلىرىنى ۋە ئۆزىنىڭ تەلەپلىرىمىزنى قولىمىز بىلەن بەردۇق ۋە ئۇيغۇرنىڭ چىرايلىق بىر دوپپىمىزنىمۇ تەقدىم قىلغان بولدۇق سىلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىگە. شۇنداق قىلىپ بۇ زىيارەتلىرىمىز ھەم ھۆكۈمەت، پارلامېنت بىلەن بولغان زىيارىتىمىز ئاخىرلاشتى. ئەتە قايتىمىز بىز. ئەتە رەھمەتلىك كۈرەش كۈسەن دوستىمىز، سەپدىشىمىزنىڭ مازىرىغا چىقىپ بىر قەبرىگە يوقلاپ، ئۇنىڭدىن كېيىن نېمىگە قايتىمىز. كېيىنكى ھەپتە ميۇنخېندا ئۇيغۇر شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى بولىدۇ. 2018-يىلى مىللىي كېڭەش چاقىرىلغان. چۈنكى ئۇ ۋاقىتلاردا ھېچقانداق بىر دۆلەت، ھۆكۈمەت ۋە ياكى پارلامېنت ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق دەيدىغان قىرغىنچىلىق بولۇۋاتقان نەرسىنى بىر ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئۇنداق ئاتاشنىمۇ ئويلىمىغان ۋە ياكى ئۇنداق بىر جاسارەتنى كۆرسىتەلمىگەن. تېخى ئۇ يەردە شۇنداق بىر زۇلۇمنىڭ، ئاشۇ كامپىنىڭ مەۋجۇتلۇقىنى، بىر قانچە مىليون ئادەمنى ئىچىگە ئەكىرىۋالغانلىقىنى بىلدۈرەلمەي، شۇنى قانداق بىلدۈرسەك؟ دۇنيا مۇشۇنى ئېتىراپ قىلسا، پۈتۈن باسقۇچلىرىمىز شۇ قايغۇلىرىمىز. شۇ ۋاقىتتا 2018-يىلى پۈتۈن چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ئاساسلىق رەھبەرلىرى، چوڭلىرىمىز، ياشلىرىمىز كېلەلىگەنلەر بىلەن كېلىپ، بىر ئىستىشارە قىلىش ئارقىلىق بۇ داۋانى قانداق كۈچلەندۈرىمىز، قانداق قىلىپ دۇنيانى بۇنىڭغا قوبۇل قىلغۇزالايمىز، غەرب دۇنياسى بىلەن قانداق مۇناسىۋەت قىلىشىمىز كېرەك، ئىسلام دۇنياسى بىلەن قانداق مۇناسىۋەت قىلىشىمىز كېرەك، خەلقئارا تەشكىلاتلار بىلەن قانداق مۇناسىۋەت قىلىشىمىز كېرەك. مۇشۇ نەرسىلەر 3 كۈنلۈك بىر مۇزاكىرىدىن كېيىن مۇزاكىرە قىلىپ، دەسلەپكى قەدەمدە بىر يول خەرىتىسى سىزىلغان. شۇ يول خەرىتىسىنىڭ يۆنىلىشى بويىچە ماڭغانتۇق، قىلغانتۇق. بۈگۈن مەلۇم بىر نەتىجىلەرنى كۆرۈۋاتىمىز. ئەلۋەتتە، بىزنىڭ ئەڭ ئاخىرقى نەتىجىمىز ئاشۇ كامپلار تاقىلىپ، خەلقىمىزنىڭ ھۆر بولۇشى ۋە ئۇنىڭدىنمۇ نېمىمىز، بايرىقىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ تۇپراقلىق قىلىپ، ئۆزىمىزنىڭ ئەركىن بىر دۆلەت، مۇستەقىل بىر دۆلىتىمىزدە ياشىشىمىز. بۇ بىزنىڭ نىھايىي ھەدەپ. ئەمما قەدەم باسقۇچ بىلەن بولىدىغان گەپ بۇ ئىشلار. مانا 2018-يىل دېگەندەك دۇنيا تېخى ئىرقىي قىرغىنچىلىق ئەمەس، بۇ يەردە كامپىنىڭ بارلىقىغىمۇ ئىشەندۈرەلمەيمىز. قولىمىزدا ھۆججەت يوق، پاكىت يوق. مۇشۇنداق بىر ۋەزىيەتتىن باشلىغان. ئەمما بۈگۈن دېگىنىمىزدەك توققۇز دانە پارلامېنت بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلدى. ئامېرىكا ھۆكۈمىتى قوبۇل قىلدى. ئامېرىكىدىن ئىككى قانۇن چىقتى، يەنە ئۈچ دانە قانۇن چىقىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ، تۇرۇۋاتىدۇ. باشقا دۆلەتلەر بىلەن ئاشۇ شەكىلدە ھەرىكەتلەر بولۇۋاتىدۇ. ئەمما ھازىر شۇ دەرىجىگە كەلدۇق، دۆلەتلەرنى، ھۆكۈمەتلەرنى مەھكىمىگە بېرىۋاتىمىز. چۈنكى بۇنى ئېتىراپ قىلىپ بولغاندىن كېيىن دۆلەتلەرنىڭ ئۆزگىچە ھېلىقى ئىجرا قىلىش تېگىشلىك مەجبۇرىيەتلىرى بار. بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈن ھۆكۈمەتلەرنىڭ، پارلامېنتلارنىڭ بۇ مەجبۇرىيەتلىرىنى داۋاملىق خاتىرىلىتىپ تۇرمىسا، داۋاملىق ئۇنىڭغا بېسىم قىلىپ تۇرمىسا، قىلمايدۇ. بۇ يەردە بىر قانۇن بولىدۇ. ئۇ قانۇنغا سىز ساقچىغا بېرىپ، بىرسى جىنايەت ئۆتكەزگەن بولسا، ئۇنىڭغا ئەرز قىلماي، نېمە قىلمىسا، ئۆتەپ كېتىدىغان گەپ. بىر ئىنسان زىيانكەشلىككە ئۇچرىغان ۋاقتىدا مەھكىمىگە بېرىپ ئەرز قىلىمىز. ئەرز قىلغاندىن كېيىن تەكشۈرۈش باشلىنىدۇ. ئىجرا قىلىنىدۇ. ئىجرا قىلىنىدۇ. ئەمما بىر ئىنسان نېمىگە ئۇچرىسا، زىيانكەشلىككە ئۇچرىسا، ئۇنىڭ بېرىپ ئۆزىمىز ئەرز قىلىپ ھەققىمىزنى ئىزدىمىسەك، ھەرگىز ساقچى كېلىپ قوپۇپ، سەن مانداق زىيانكەشلىككە ئۇچراپتىكەنسەن، سېنىڭ ھەققىڭ بولمايدۇ دېمەيدۇ دۇنيانىڭ ھەرسى. قانۇننىڭ بولۇشى ئايرىم، ئەمما ئۇ قانۇنىي ھوقۇقلاردىن پايدىلىنىپ ئۆزىمىزنىڭ ھەققىنى قوغداش ئۇ ئايرى بىر باسقۇچ. ئوخشاش نەرسە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىر قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ. پارلامېنتلار قارار ئالدى، ئەمما بۇ قارارلارنى قانداق ھۆكۈمەتلەرگە ئىجرا قىلغۇزۇش، بۇ بىزنىڭ تىرىشچانلىقىمىزغا باغلىق بىر مەسىلە. مەسىلە. ئالدىمىزدا ئەمدى مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر قانچە قانۇنىي جەريانلار بار. بۇنىڭدىن كېيىن قانۇنىي كۈرەش نېمىمىز؟ بىزنىڭ قانۇنىي بىر كۈرەش. چۈنكى بىزنىڭ خىتاي بىلەن ئېلىپ بېرىۋاتقان كۈرەشلىرىمىز تېگى-تەكتى قاچان قانۇنىي ھەق-ھوقۇق كۈرىشى. چۈنكى خىتاي بىزنى مۇستەملىكە قىلغان، مەجبۇرىي ئىشغال قىلىنغان بىر تۇپراق. بۇ بىزنىڭ ئۇ يەردە مۇستەقىل ئۆزىمىزنىڭ دۆلىتىنى قۇرۇشىمىز بىزنىڭ قانۇنىي ھەق-ھوقۇقىمىز. ئەمما ھوقۇقنىڭ بولۇشى باشقا، بۇنى ئىسپاتلىشىمىز كېرەك. بۇنى دۇنياغا ئېتىراپ قىلىشىمىز كېرەك. دۇنيانىڭ ھە راست ما دۆلەتنى بىر بېسىۋاپتىكەن ما خىتاي دەيدىغان يەرلەر قىلىپ، بۇ ئۆزىنى ئۆزى قوغدىمىسا، بۇ ئۆزىنى ئۆزى ئىدارە قىلمىسا، بۇ مىللەت يوقىلىپ كېتىدىكەن، بۇنىڭغا بىز سەل ئىگە چىقىشىمىز كېرەك دەيدىغان يەرگە ئەكېلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ھۆججەتلەرگە، تەتقىقاتلارغا، نېمىلەرگە ئېھتىياجىمىز بار. بولمىسا فېيسبۇكقا چىقىۋېلىپ، يۇتۇبقا چىقىۋېلىپ، كۈندە مۇستەقىل دەپ 100 قېتىم توۋلاۋەرگەن بىلەن توۋلاۋېرىمىز. ئۇنىڭ دۇنيانىڭ قۇلىقىغىمۇ كىرىپ قويمايدۇ. ئۇنىڭ بىلەن ھېچ نەرسە بولمايدۇ. پەقەت ئۆزىمىزنىڭ كۆڭلىنى خوش قىلالايمىز. ئۇمۇ لازىم ئەمدى. ئۇنىمۇ قىلىشىمىز كېرەك. ئەمما مۇھىمى ئەمەلىي خىزمەتلەرگە، ئەمەلىي ھەرىكەتلەرگە ئېھتىياجىمىز بولىدۇ. شۇنىڭ بۇ قېتىم ھەم بىز ما مىللىي كېڭەشتە 4 يىلنىڭ ئىچىدە ما مەسىلىلەر بولدى. بۇ يەردىن بۇ يەرگە كەلدۇق. ئۇنىڭ بىر نېمىسىنى، ئومۇمىي خۇلاسىسىنى قىلىش بىلەن ئەمدى ئالدىمىزدىكى يىللاردا بۇ ئىرقىي قىرغىنچىلىق، ھازىر 4 يىل ئىچىدە بۇنى دۇنياغا قوبۇل قىلغۇزۇش، ئېتىراپ قىلغۇزۇش، دۇنيانىڭ بۇنى بىلدۈرۈش، بۇ باسقۇچ تاماملانغان بولسا، ئەمدى بۇنى قانداق توختىتالايمىز؟ قانداق توختىتالايمىز؟ بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى قايسى يوللار بىلەن؟ ھۆكۈمەتلەرنىڭ قانداق مەجبۇرىيەتلىرى بار؟ قانداق يەردە تۇتۇشىمىز كېرەك؟ پارلامېنتلارنىڭ قانداق مەجبۇرىيەتلىرى بار؟ بۇ يولنى قانداق تۇتۇشىمىز؟ شىركەتلەرنىڭ قانداق مەجبۇرىيەتلىرى بار؟ بۇنى قانداق قىلىشىمىز كېرەك؟ چۈنكى خىتاي، بۈگۈن خىتاينى ۋارقىراتقان، يوقىتىۋاتقان ئىقتىساد. قانداق قىلىپ خىتاينى ئىقتىسادىي جەھەتتىن ئاجىزلىتالايمىز؟ چۈنكى خىتاينى بۈگۈن خىتاي قىلغان، خىتاينى مۇشۇ ھالەتكە ئەكەلگەن غەرب، ياۋروپا، ئامېرىكا. چۈنكى ئۇلار تېخنىكىسىنى بەردى، ئۇلار پۇلىنى بەردى. خىتاينى خاتا ئويلاپ قېلىپ قالدى. ئىقتىسادىي جەھەتتىن بىر تەرەققىيات، خىتاينىڭ سىياسىي جەھەتتىكى بىر نېمىسىگە، لىبېراللىشىشىغا سەۋەب بولۇشى مۇمكىن دەپ ئويلىغانلىرى بولدى، ھەر خىل شەكىلدە. ئەمما ئەڭ ئاخىرىدا دۇنيا خىتاينى خاتا چۈشەنگەنلىكى، دۇنيا خىتاينى ياخشى بىلمىگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن، مەسىلەن، مەن خالىفاكسنىڭكى يىغىن بار، ناتو ئورۇنلاشتۇرغان يىغىنغا دۇنيانىڭ ئەڭ چوڭ سىياسەتچىلىرى، ئەسكىرىي ئەمەلدارلىرىنىڭ ھەممىسى بارتتى. ئۇ ئادەملەر قىلىپ تۇرۇپ بىزدىن مەسلىھەت سوراۋاتىدۇ ھەتتا. قانداق خىتاينى توختىتالايمىز دەپ. مۇنداق گەپ. شۇنىڭغا دۇنيا ھازىر خىتاينىڭ دۇنيا ئىنسانىيەت ئۈچۈن بىر تەھدىت بولغانلىقىنى، ئەگەر بۇ خىتاينى توختاتمىسا، ئىنسانلىق ئۈچۈن، دۇنيانىڭ بىخەتەرلىكى ئۈچۈن خەتەرلىك بولىدىغانلىقىنى، ياۋروپانىڭ بىخەتەرلىكى، ئامېرىكىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈنمۇ خەتەرلىك بولىدىغانلىقلىرىنى ئەمدى ھېس قىلىدۇ. ۋە كېچىكىپ قالغانلىقىنى ھېس قىلىدۇ. ئەمما بۇنىڭ ئالدىنى قانداق توسىمىز ھەققىدە ئېنىق بىر نەرسە يوق. نەرسە يوق. شۇنىڭغا بىز ئالدى بىلەن بۇ تەجرىبىلەرگە ئەڭ ئىگە بولغان بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن دۇنياغا ئۆزىمىزنىڭ تەجرىبە ساۋاقلىرى بىلەن ئاگاھلاندۇرۇشىمىز. دۇنيانىڭ بىر ياردەم قىلىشىنى كۈتۈش بىلەن بىز بىر دۇنياغا ياردەم قىلىشىمىز كېرەك. بىزنىڭ شوئارىمىز شۇ. بىز زاتەن ھەممىمىز يوقىتىپ قويدۇق. پۈتۈن دۇنيا خىتايدىن قورقىدۇ، ئەمما قورقمىغان بىرلا مىللەتلەر بىز. بىز خىتايغا قارشى قورقماي يۈرەكلىك چىقىۋاتىمىز، سۆزلەۋاتىمىز، چۈنكى بىز يوقىتىپ قويىدىغان نەرسىمىز يوق. بىزنىڭ تەجرىبىمىزدىن پايدىلىنىڭلار. بىزنىڭ تەجرىبىمىزدىن پايدىلىنىڭلار. بۈگۈنكى غەرب، بۈگۈنكى ياۋروپانىڭ دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، ھوقۇق بىلەن ئىدارە قىلىشقا ئوخشايدىغان نۇرغۇن قىممەت قاراشلىرى بار خىتايدىن پەرق قىلىدىغان. ياۋروپانى ياۋروپا قىلغان ئاشۇنداق قىممەت قاراشلىرى. پۇللام ئەمەس. پۇل دېسەك، خىتاي ھازىر ياۋروپادىن باي. ئەمما نېمىشقا دۇنيادا خىتاي ياۋروپادەك ۋە بۈگۈنكى ئامېرىكىدەك قۇدرەتلىك دۆلەت بولالمايدۇ؟ زاتەن بولالمايدۇ. بولالمايدىغانلىقىنى مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق بىلەن تېخىمۇ ئىسپاتلىۋەتتى. چوڭ دۆلەت دېگەن گەپ ئىقتىسادىي جەھەتتە كۈچلۈك بولسا دېگەنلىك ئەمەس. ھۆرمەتكە سازاۋەر بولۇشى كېرەك. خۇددى بىر مەھەللىدە بىر باندىت بار ياكى مافىيا بار، پۇلى جىق. ئەمما خەقنىڭ ھۆرمىتىگە بولالمىسا، خەق قورقۇپ، مۇنداق قىلغان بىلەن قەلبىدىن ھۆرمەت قىلمايدۇ. ئاشۇنىڭغا ئوخشايدىغان ئىش بۇمۇ. خىتاي ئۆزىنىڭ پۈتۈن ئەپتى بېشىنى ئاشكارىلىۋەتتى. دۇنيادا قۇدرەتلىك بىر دۆلەت، كۈچلۈك بىر دۆلەت بولسا، نېمىسى تۈگىدى خىتاي. شۇنىڭ ئۈچۈن بىزگە جان جەھلى بىلەن نېمە قىلىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭ ئۇيغۇرلارنى زاتەن چەت ئەلدىكى ئىچىدىكى يوقىتىۋەتسەم دەۋاتىدىغان گەپ. شۇنىڭغا ھەمدە بۇ مىللىي كېڭەشتە شۇ نەرسىلەرنى مۇزاكىرە قىلىمىز. قانداق بىر يول تۇتۇشىمىز كېرەك ئالدىمىزدىكىلەردە، قانداق شىركەتلەرنىڭ نېمە قىلالايمىز دەپ بۇ ھەقتە باشلاۋاتقان بەزى پروژىلىرىمىز بار. ئەنگلىيە تاموژنىسىنى بىز سوتقا بەردۇق. چۈنكى ئەنگلىيەدە بىر قانۇن بار، 1970 نەچچىنچى يىلى چىقارغان مەجبۇرىي ئەمگەكتىن، ھوقۇقىغا چېتىشلىق بولغان پاختا مەھسۇلاتلىرىنى ئەنگلىيەگە ئەكىرىش چەكلەنگەن. بىز 2020 يىلدىن بۇيان، 2 يىلدىن ئاشتى، ئەنگلىيەدىكى گلوبال ئەكشن نېتۋورك دەيدىغان بىر قانۇن نېمىسى بىلەن قىلىنغان بىر تەشكىلات، دۇنيا قۇرۇلتىيى بىر دوكلات تەييارلاپ، ئەنگلىيە تاموژنىسىنى سىلەر مانا توختىتىشىڭلار كېرەك. سىلەر قانۇن بار، قانۇن خىلاپلىق قىلىۋاتىسىلەر دەپ جىق سۆزلەشتۇق، نېمە قىلدۇق، ئەمما ئۇلار قوبۇل قىلغىلى ئۇنىمىدى. قىلغاندىن كېيىن شۇنداق مەھكىمىگە بېرىش زۆرۈرىيىتى تۇغۇلدى، مەھكىمىگە بەردۇق، ئەمما بىرى مەھكىمىگە بەرسىلا مەھكىمە قوبۇل قىلىدىغان ئىشمۇ يوقچۇ. ئۇنى شۇ مەھكىمە بۇنى سوتقا تارتساق بولىدۇ، مەھكىمىسى بولامدۇ، بولمامدۇ، نۇرغۇن جەريانلارغا كېلىدۇ. بولمىسا نېمىدىن قايتىپ كېلىدىغان گەپ تەپتىشىمىز. بۇنىڭ ئۈچۈن جىق تىرىشتۇق، نۇرغۇن ئادۋوكاتلار بىلەن بىللە ئىشلىدۇق. ئەمما بۇ يەردە دۇنيادا ھەقىقەتەن ئىنسانىيەتنىڭ بەخت سائادىتى ئۈچۈن، مەيلى ئۇيغۇر سوتىدا بولسۇن، ئۇنى كۆردۇق. مەيلى ھازىر بولۇۋاتقان بىزنىڭ باشقا قانۇن نېمىلىرىمىزدىمۇ كۆردۇق. ھەقىقەتەن دۇنيادا دىن، مىللەت، ئىرق، ھېچقانداق نەرسىنى ئۆن پىلاندا قويماي تۇرۇپ، پەقەت دۇنيانىڭ نىزامىنى، دۇنيانىڭ ئادالىتىنى ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ئۆزىنى شۇنىڭغا پىدا قىلغان ھەقىقەتەن گۈزەل ئىنسانلار باركەن. گۈزەل ئىنسانلار باركەن. ئۇيغۇر سوتىدا خىزمەت قىلغان جېفرى نايسقا ئوخشايدىغان مىللىي كېڭەشكە كەلسەڭلار شۇ يەردە كۆرىسىلەر، جېفرى نايسلار كېلىدۇ. مۇشۇنداق ئىنسانلار پۈتۈن ھاياتىنى مۇشۇنداق قىلغان. ئۇلارنىڭ پۇللىرىنى ئېھتىياج، بىز پۇل بېرەلمەيمىز. پۇل بېرىمىز دەيدىغان ئىشىمىز بولۇپ قالسا، ئۇ ئادەملەرنىڭكى بىر يىللىق مائاش ئەمەس ئۇچۇ. 400-500 مىڭ دوللار دېگەن نەرسە. پۇل بېرەلمەيمىز بۇنى. ئۇلارنىڭ ھەممىسى ھەقسىز ئىشلەۋاتىدۇ. بىرسىنى مانا شىۋېتسىيەدە بىر ئادۋوكات تۇتساڭلار، بىر قېتىم بىر سۆزلىشىپ كىرسەك، 400-500 دوللار پۇل بولمىسا، ئادۋوكاتنىڭ ئىشخانىسىنىڭ ئىچىگە كىرگىلى بولمايدۇ. بىزنىڭ گېرمانىيەدە شۇ، مۇشۇ يەردىمۇ شۇنداق بولۇشى مۇمكىن. ئەمما ئۇ ئادۋوكاتلار نەچچە يىلنى بىزنىڭ ئۈچۈن بىر قۇرۇش ئالماي تۇرۇپ ئىشلەۋاتىدۇ. ئەنگلىيەدە، ئەنگلىيە كوممۇنىستى مەھكىمىگە بەردۇق. سەككىز ئولتۇرغان ئادۋوكات 2020-يىلنىڭ ئىچى بىز بىلەن ھەمكارلىشىپ ئىشلەۋاتىدۇ. ئەنگلىيە مەھكىمىسى، 10-ئاينىڭ 26، 27، ئىككى كۈن سوت مەھكىمىمىز بار ئەنگلىيەدە. ئەگەر بىز بۇ سوتتا ئۇتساق ئەنگلىيەنى، ئەنگلىيە خىتاينى نەچچە مىليارد دوللار زىيانغا ئۇچرىتالايمىز. چۈنكى مۇشۇ زارا دەيمىز، بوس دەيمىز، پۈتۈن مۇشۇ خىتايدىن كىيىم-كېچەك قىلىۋاتقان پۈتۈن شىركەتلەر نېمە قىلىپ جازالىنىدۇ ۋە توختىتىلىدۇ. بۇنىڭدىن كېيىن ئەنگلىيەگە بىزنىڭ ۋەتەندىن، يەنى خىتايدىن پاختا مەھسۇلاتلىرىنى ئەكىرەلمەيدۇ. ئەگەر بىز ئۇتساق دېگەندەك خىتاينى نەچچە مىليارد زىيانغا ئۇچرىتالايمىز. سوت دېگەن ئۇتۇش، ئۇتۇش، ئۇتتۇرۇۋېتىپ قېلىپ قالساق، بىز 100 مىڭ دوللار زىيان تارتىمىز. ئاشۇنداق گەپ. ھەممە نېمە قوپاپ، بەداۋا بولىدىغان ئىش. چۈنكى نېمىشقا؟ قارشى تەرەپنىڭ ئادۋوكات، قارشى تەرەپنىڭ ئادۋوكاتى تۇتىدۇ. سوتنىڭ چىقىملىرى بار. ئاشۇلارنىڭ ھەممىسىنى بىز ئۈستىمىزگە ئېلىشقا توغرا كېلىدۇ. ئەڭ ئازى 100 مىڭ دوللار بىز تۆلەيمىز. ئەگەر بىز ئۇتساق بىر قۇرۇش تۆلىمەيمىز، خىتاينى نەچچە مىليارد دوللار زىيانغا ئۇچرىتىمىز. مۇشۇنىڭغا ئوخشايدىغان سوتلارنى بىز ھازىر ئارژېنتىنادا قىلىمىز دەۋاتىمىز. فرانسىيەدە، باشقا يەنە ئاشۇنداق قانۇن بار دۆلەتلەردە قىلىمىز. ئەگەر بىر قانچە شىركەتلەرنى، بىر قانچە دۆلەتلەرنى مۇشۇنداق سوتتا ئۇتۇپ، ئىقتىسادىي جەھەتتىن خىتاينى بىراز ۋەيران قىلالىساق، بۇ باشقا شىركەتلەرگىمۇ تەسىر بولىدۇ، باشقا دۆلەتلەرگە تەسىر بولىدۇ. خىتاينى ئىقتىسادىي جەھەتتىن ئاجىزلاتماي تۇرۇپ، خىتاينىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتالمايمىز. توختىتالمايمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا باش قاتۇرۇشىمىز كېرەك. ئەمدى پىلانىمىز شۇنداق. قىلالامدۇق، قىلالمامدۇق بىلمەيمىز. ئەمما نۇرغۇن نەرسىلەرنى يا بىسمىللا دەپ يولغا چىققانتۇق، نۇرغۇن نەرسىلەرنى قىلالىدۇق ھازىرغىچە. قىلالىدۇق. بۇنىڭغا ئىشىنىمىز. بۇنىڭغا ئىشىنىمىز، چۈنكى دۇنيادا ھەقىقەتەن ئادالەت ئۈچۈن، بىزگە ئوخشاش ئېزىلىۋاتقان ئىنسانلىق ئۈچۈن ياردەم قىلىشنى ئۆزىنىڭ بىر ئىنسانىي مەجبۇرىيىتى دەپ قىلغان نۇرغۇنلىغان قانۇنچىلارغا، گۈزەل ئىنسانلارغا، تەتقىقاتچىلارغا شاھىت بولۇۋاتىمىز. ئادرىيان زېنس دەيدىغان بىر تەتقىقاتچىنىڭ ئېلان قىلغان دوكلاتلىرى بىلەن ئىرقىي قىرغىنچىلىق دۇنيادا دۆلەتلەر تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان نەرسىگە ئايلىنىۋاتىدۇ. بىزنىڭ ئۆزىمىزنىڭ مۇتەخەسسىسلىرىمىزدە تېخى ئۇنچىلىك بىر ساپا يوقكەن. قىلالمىدۇق. بولغان تەقدىرنىڭ ئۆزىدىمۇ ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈن زاتەن خىتايغا ئۆچ دەپ دۇنيا تەرىپىدىن بۇنىڭغا ئىشەنگىلى بولمايدۇ دېگەن ماتېرىيال دەپ قارىلىدىغان گەپكەن. شۇنىڭ ئۈچۈن ھەممە ئىشنى ئۆزىنىڭ يولى بىلەن قىلىش كېرەك. بىر ھەقىقەت، مېنىڭ دېگەن گېپىم ياكى يەنە بىرسىنىڭ دېگەن گېپى ۋاقتى كېلىپ قالسا ھېچ كۈچ، بىر نېمىگە ئىگە بولمايدۇ. ئەمما ئوخشاش بىر گەپنى ھەممە ئادەم دېگىلى بولىدۇ. ئەمما كىمنىڭ دېيىشى مۇھىم. كىمنىڭ دېيىشى مۇھىم. شۇنىڭغا دۇنيادا تەسىرلىك ئىنسانلاردىن، دۇنيا تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان، تەرەپسىز دەپ قوبۇل قىلىنغان ئىنسانلار ۋە ياكى تەتقىقات مەركەزلىرى تەرەپلىرىدىن مۇشۇنداق بىر دوكلاتلارنىڭ، ئاشۇ نەرسىلەرنى قوبۇل قىلغۇزۇش، بۇ بەك مۇھىم ئەمدى. بىز شۇنىڭغا تىرىشىۋاتىمىز، شۇنىڭغا تىرىشىۋاتىمىز. ئەمما بۇ جەريانلاردا بىزنىڭ ئۈستىمىزگىمۇ چۈشىدىغان نۇرغۇن ۋەزىپىلەر بار. ۋەزىپىلەر بار. مەسىلەن، 2018-يىلى بىز ياۋروپا نېمىسىگە بارايلى، ئامېرىكىغا بارايلى، قېنى، پۇلان نېمە پاكىت بار؟ يوق دەپ پاكىتلىرىمىز. كېيىن نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىز، ئۇ ياققا ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ كامپىغا ئەكىرىپ كەتكەن، يوقاپ كەتكەنلەرنىڭ تىزىملىكىنى بېرىڭلار، قىلىڭلار دېدۇق. نۇرغۇن ئىنسانلار قوپاپ كەلمىدى. كېيىن 2018نىڭ ئاخىرىدىن باشلاپ بىر قىسىم ئىنىلىرىمىز، سىڭىللىرىمىز سوتسىيال مېدىيادا ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ رەسىملىرىنى كۆرۈپ، مۇشۇلارنىڭ جىق رولى بولدى. رولى بولدى. بۈگۈن مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدە مۇشۇ 400دىن ئارتۇق خەلقئارالىق تەشكىلاتلار، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، سىندىكالار، ئىشچىلار ئۇيۇشمىلىرىدىن تەشكىل تاپقان 400 كىشىلىك، 400 تەشكىلاتتىن تەشكىل تاپقان، 420دەك تەشكىلاتتىن تەشكىل تاپقان بىر ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنى توختىتىش بىر گۇرۇپپىسى قۇرۇلدى. بۇنىڭدا ئۇيغۇر تەشكىلاتلاردىن بىر قىسىملىرى، مەن ئىجرائىي كومىتېتىدا ئەزا، بىزنىڭ زۇمرەت ئاي ئۇ كومىتېتنىڭ ئىچىدە ئەزا، بۇ قېتىم يېقىندا بريۇكسېلدە يىغىن ئاچتى. بۇلار يىغىلىپ، دۇنيادا قانداق قىلىپ ياۋروپادىكى شىركەتلەرنى مۇشۇ مەجبۇرىي ئەمگەكتىن چېكىندۈرۈپ چىقالايمىز. چۈنكى ئىشىمىز بەك ئېغىر. شۇنىڭ سوتسىيال مېدىيالاردا بىر-بىرىمىزنى تىللاش بىلەن ۋەتەن ئازاد بولمايدۇ. بىر-بىرىمىزگە ھاقارەت قىلىش بىلەن، يوغان شوئار توۋلاش بىلەن ھېچنېمە ھەل بولمايدۇ. بىر تال پوتۇلكىنىڭ، بىر نېمىنىڭكى ئامېرىكىغا ۋە ياكى خىتاينىڭ ياكى ياۋروپاغا ئېكسپورت قىلىشنىڭ ئالدىدا توختىتىپ قالغىلى بولمايدۇ. ئەگەر ئۇنداق توختىتىپ قالغىلى بولسا، كۈندە بىر-بىرىمىزنى تىللىساق بولىدۇ. ئەمما ئۇنىڭ ھېچنېمىگە پايدىسى يوق، زىيىنى. ئەمما بۇ كۈچنى، شۇ كۈچنى، بىر-بىرىمىزگە تىللاۋاتقان، بىر-بىرىمىزگە قارشى تۇرۇۋاتقان كۈچنى، تىل بىلىدىغانلىرىمىز بار، خىتايچە بىلىدىغانلار بار، ئىنگلىزچە بىلىدىغانلار بار، مۇشۇلارنىڭ ھەممىسى شۇنىڭدىن ماتېرىياللارنى توپلاشقا، ئادەمگە ئېھتىياجىمىز بار ھەقىقەتەن ھازىر. شۇ نەرسىلەرگە ئاجرىتىپ، مەلۇماتلار بىلەن تەمىنلەپ بېرەلىسە، ھېچ بولمىسا، نۇرغۇن شىركەتلەر بار دۇنيادا. ئون مىڭلارچە شىركەت بار خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتقان. ھە، بىزنىڭ ھەممىسىگە يېتىشىپ بولمايدۇ. ھەممىسىگە يېتىشىپ بولمايدۇ. ھېچ بولمىسا، ھەر بىر ئادەم قوپاپ شۇ شىركەتنىڭ مەجبۇرىي ئەمگەك بىلەن قانچىلىك باغلىنىشى بار، ياكى بولمىسا ئۆزىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىچىدە، مەسىلەن، مەجبۇرىي ئەمگەك دېسە، كومپيۇتېرلەرنى ئىشلىتىش مەسىلىسى ئەمەس. بىز ئاشۇنداق نەرسىلەرنى نېمە قىلىۋاتىمىز؟ بىر قانچە ئوقۇغۇچىلار بېرىپ كەپتىكەن، 2009-2020-يىللىرى بەزىلىرى ئىزدەپ كەلگەنلەر بولدى بىزنى. بىز ئۆزىمىز ئىزدەپ بارغانلار بولدى مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە. ئاشۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىدا مۇشۇ، مەسىلەن، قەشقەردە بىر ئاياغ ياسايدىغان دۇكان باركەن، نېمىسى باركەن، شىركەت باركەن، خىتاينىڭ شىركىتى. ئاشۇ شىركەتتە ئىشلىتىدىكەن ئادەملەر، پۇل بېرىدىكەن. ئەمما 600 يۈەنمۇ، 460 يۈەن، 500 يۈەن، 600 يۈەن پۇل بېرىدىكەن. ئۇ نېمە؟ ھېچنېمە ئەمەس. ئۇ بىر مەجبۇرىي ئەمگەك مۇناسىۋەتلىك ئۇ. قارىسا، قوپاپ پۇل بەرگەندىكىدەك ئۇنىڭ ئىشقا ئورۇنلاشتۇرغاندەك قىلدى. ئەمما ئۇ ئۇنداق ئىش ئەمەس. ئۇ چۈنكى شۇ دۆلەتنىڭ ئەسكىرىي ئۆچرەت دەيدىغان بىر نېمىسى بار. شۇ دىندىنمۇ تۆۋەن. چۈنكى ئەڭ ئازىدا 2000، 2,5 مىڭ يۈەن پۇل مائاش ئىشلەۋاتقان يەر، ئۇنىڭ 500 دوللار، 500 يۈەن پۇل بەردىم دېگەن گەپ، ئۇ ئېكسپلۇئاتاتسىيە قىلدىم دېگەن گەپ، مەجبۇرىي ئەمگەككە مۇناسىۋەتلىك. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئاشۇنداق پاكىتلار بىلەن ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. شۇنىڭغا بۇ يەردە بىزنىڭ چەت ئەل، ۋەتەندە خەلقىمىزنىڭ ئۇنىڭغا ئىمكانىيىتى يوق. شۇنىڭ چەت ئەلدە نۇرغۇن ياشلىرىمىز بار. مۇشۇ يەردە نۇرغۇن ياشلىرىمىز ئوقۇۋېتىپتۇ. كۆپىنچە دۆلەتجان دەيدىغان بىر ئىنىمىزنى بىزنىڭ يىغىنلارغا بىللە كىردى. مۇشۇ يەردە بارمۇ يوقمۇ بىلمەيمەن. خەلقئارا قانۇن ھوقۇق ئوقۇۋاتقان ئىنىلىرىمىز باركەن. ئاندىن كېيىن تۈنۈگۈن يەنە بىر سىڭلىمىز بىلەن كۆرۈشتۇق. مۇشۇ سىياسەت ئوقۇپ نېمە قىپتۇ. مۇشۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ مەۋجۇت نېمىلەردە، ھېلىقى مۇشۇ تەتقىقات ئىشلىرىمىزغا، مۇشۇنداق قىلىشىمىزغا، شۇنداق بالىلارنى يېتەكلىشىمىز كېرەك، رىغبەتلەندۈرۈشىمىز كېرەك. مۇشۇنداق ئۇسۇلدا. يەنى داۋا بۈگۈن بۇرۇنقىغا قارىغان چاغدا تەسلىشىپ كەتتى. تەسلىشىپ كەتتى. بۇرۇن ھەپتە ئاخىرىسى ۋە ياكى ئىشتىن چۈشكەن ۋاقتىمىزدا قىلساق بولاتتى. ھازىر ئۇنداق ئىش يوق. 24 سائەت. 24 سائەت. 360 كۈن. ئاشۇنداق ماڭمىساق، بۇ يېتىشىپ بولمايدۇ. چۈنكى مۇنداقنى قىلساق، دۇنيانىڭ بىر ياۋروپا پارلامېنتى، يا مانا نېمىسىنى قوپاپ، بىز مۇنداق بىر نەرسە مۇزاكىرە قىلماقچى، بۇنىڭغا بىر ماتېرىيال ئەۋەتىپ بەرسەڭلار. ئۇ مەن ئەتە ئەۋەتىپ بېرەي دېگىلى بولمايدۇ ئۇنىڭدا. دەرھال. ئۇنى قوپاپ ھېكايە ئەمەس، شېئىر ئەمەس ئۇ توقۇيدىغان. پاكىت. بىز 99 قېتىم راست نەرسىنى ئەۋەتىپ، بىر قېتىم چىگىت چاقىدىغان نەرسە ئەۋەتىپ قويۇپ قالساق، 99 قېتىملىق بىلەن ئەمەس، دۇنيا بىر قېتىملىق چىگىت چاقىدىغان يالغان نەرسىگە ئېسىلىۋالىدۇ. يالغان. بۇلارنىڭ نەرسىگە ئىشەنگىلى بولمايدۇ. بۇنىڭدىن كېيىن بۇلار بىلەن ئىش قىلغىلى بولمايدۇ دەيدۇ. بۇنىڭ دەردىنى خېلى تارتتۇق بىز زاماندا. شۇنىڭ ئۈچۈن ناھايىتى رېئالىستىك بولۇشىمىز كېرەك. ناھايىتى ئېنىق، پاكىتلىق مەلۇماتلار بىلەن. چۈنكى خىتاي بىزنى ئاشۇنداق يالغانچى چىقىرىشقا تىرىشىپ قىلىدۇ. شۇنىڭ بۇنىڭدىن كېيىنكى ۋەزىپىمىز بەك ئېغىر، بەك ئېغىر. بالىلىرىمىزنىڭ ئۆزىنى ياخشى ئوقۇتايلى، ھەر خىل كەسىپلەر بىلەن ئوقۇتايلى. ياش بالىلىرىمىزنى ئىمكان بار ئائىلىمىزدىن باشلاپ تۇرۇپ، مۇشۇ داۋاغا خىزمەت قىلالايدىغان بىر ئىدىيە بىلەن يېتىشتۈرۈشىمىز كېرەك. بىزدە ئۆزىمىزدە ناھايىتى بىز مىللەت بەك ئېسىل بىر مىللەت، بەك ۋەتەنپەرۋەر بىر مىللەت بىز، ئەمما ئۆزىمىزدە يېتىپ ئاشقۇچە كەمچىلىكلىرىمىزمۇ بار بولغان بىر مىللەت. ئۆزىمىزنى ئىسلاھ قىلىدىغان يەرلەرنى ئىسلاھ قىلىشىمىز كېرەك. بىزدىكى مېھماندارچىلىق، بىزدىكى ۋەتەنپەرۋەرلىك، نۇرغۇن ئىنسانلار دەيدۇ ھازىر، سوتسىيال مېدىياغا قاراپلا، پۈتۈن ئۇيغۇرلار بىر-بىرى بىلەن دۈشمەن بولۇپ كەتكەن دېگەن. بىر-بىرى، ئۇنداق ئىش يوق. بۈگۈن ئۇيغۇرلار، چەت ئەلدىكى ئۇيغۇرلار تارىختىكى ئەڭ بىرلەشكەن ۋاقتى. مەن شۇنداق قارايمەن، چۈنكى دۇنيانىڭ ھەممە يېرىگە بېرىپ كەلدىم مەن. ھە، ئەڭ بىرلەشكەن ۋاقتى. بۈگۈن ئۇيغۇر داۋاسى دۇنيا تارىختىكى ئەڭ يۇقىرى پەللىگە چىققان بىر ۋاقىت. ھە. بۈگۈن بىز قايسى دۆلەتنىڭ ئىشىكىنى چېكىپ، مەن سىلەر بىلەن كۆرۈشىمىز تاشقى ئىشلار مىنىستىرى دېسەك، تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئۆزى كۆرۈشىمىز، يا بولمىسا ئۇنىڭ ياردەمچىسى، مۇستەشارى، تامام كەلسەڭ، يا كۆرۈشمەيمەن دېمەيۋاتىدۇ بىز بىلەن. ھە. قايسى پارتىيە بىلەن كۆرۈشىمىز، قايسى مىللەت ۋەكىلى بىلەن كۆرۈشىمىز، كەلمە دېگىنى يوق. ھە. ئامېرىكىغا بېرىپ كەلدۇق ئۆتكەن ھەپتە، مۇئاۋىن تاشقى ئىشلار، ئىككى دانە مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن، ئاقساراي بىلەن كۆرۈشتۇق، كاناداغا باردۇق، نەچچە مىنىستىر بىلەن كۆرۈشتۇق. بۈگۈن بۇ يەردە كۆرۈشتۇق. چۈنكى بۇلارنى بىز خىيال قىلىپ قىلالمايدىغان ئىشلار. چۈنكى بۈگۈن شۇ دەرىجىگە كەلدۇق ئۇيغۇر داۋاسى، ئۇلار دۆلەتلەر بولۇپ، ياق، سەن بىزگە كۆرۈشمە دېيەلمەيدۇ. ئوتتۇرىغا چىققان رېئاللىقلار بىلەن بۇ دۆلەتلەر بىلىدۇ بۇ قىرغىنچىلىقنى بولۇۋاتقانلارنى. ئەمما بۇنى ئۇسلۇبى بىلەن، يېرى بىلەن قانداقتۇر كۈچلەندۈرۈش بىزنىڭ سەنئىتىمىزگە باغلىق. سەنئىتىمىزگە باغلىق بىر مەسىلە. شۇنىڭ ئەمدى بۇ يەردە ھەممە ئادەمنىڭ بىر داۋادا قىلالايدىغان بىر تۆھپىسى بار. ئۆكۈنمە دېدۇق دېگەندىكىدەك ھېچكىم، ئاللا ما شىۋېتسىيەنىڭ نوپۇسىدا بولماي، قارا نوپۇس ئىنسانلار بولۇشى مۇمكىن، قاچاق ياشاۋاتقان، گېرمانىيەنىڭ نوپۇسىدا قاچاق، ئەمما ئاللانىڭ دەپتىرىگە چۈشمىگەن ھېچقانداق ئىنسان يوق. ئاللا ھەر قانداق ئىنساننىڭ ھېساب كىتابى بار. شۇنىڭغا ھەممە ئادەمنى چوقۇم بىر قابىلىيەت بىلەن، بىر ئىقتىدار بىلەن ياراتقان، ئارتۇق يارىتىپ قويمىغان. ئەمما ئىنساننىڭ ئۆزىنىڭ قايسى ئارتۇقچىلىقى بارلىقىنى بىلىشنىڭ ئۆزى بىر چوڭ سەنئەت. چۈنكى ئاللا ئەقىلنى بەرگەن، ئەقىلنى ئىشلىتەلىسەك، ھە، مەن مانداق نەرسىگە ماس كېلىمەنكەن، مەن مۇشۇنى قىلاي. ھە. ئۆزىمىزنىڭ ئاللا بەرمىگەن قابىلىيەت بىلەن قانچە تىرىشساق ھېچ بولمايدۇ. بولمايدۇ. شۇنىڭغا ئالدى بىلەن ئىنسان ئۆزىنىڭ نېمە قىلالايدىغانلىقىنى ياخشى بىلىشى كېرەك ۋە قىلالايدىغان كۈچىنى، ئېنېرگىيەسىنى قۇرۇق نەرسىلەرگە سەرپ قىلماي، ھەقىقىي شۇ نەرسىگە سەرپ قىلىش كېرەك. ئۇ بۇ دۇنيادىمۇ قەدىر بولىدۇ، ئۇ دۇنيادىمۇ ھېسابى بولىدۇ. بولمىسا، ھەر دۇنيادا ئۇنىڭ ھېساب كىتابى سورىقى بولىدىغان گەپ. شۇنىڭ بىلەن بۈگۈن جىق سۆزلەپ كەتتۇق. ھەر قانداق بىر سوئالىڭلار بولسا، بىز جاۋاب بېرىشكە، نېمە قىلىش تەييار. بىزنىڭ قىلىش تېگىشلىك ۋەزىپىمىز ھەقىقەتەن ئېغىر. قىلىش تېگىشلىك ۋەزىپىمىز ئېغىر. دۇنيا قۇرۇلتۇش بولۇش بىلەن خەلقىمىزنىڭ بىزدىن كۈتىدىغان نېمىسى يامان جىق. ئەمما بىز بىر ھۆكۈمەت ئەمەس، بىر دۆلەت ئەمەس. ئىمكانىيەتلىرىمىز چاغلىق بەزى. شۇ بۈگۈن مۇشۇ داۋانىڭ ئاغزىدا نەچچە يۈز، نەچچە يۈز 8 سائەت مائاشلىق مۇتەخەسسىسلەر، بيۇروكراتلار، مۇستەشارلىرىمىز بولۇشى كېرەككى، ئاران ئېيتمايدىغان. ئەمما بۇنى ھەممىنى يىغساق دۇنيادا مۇشۇ ئىشنى قىلىۋاتقان ئادەم يا 50-60 ئادەم فۇل تايم قىلىۋاتقان، قالغانلار خالىسانە قىلىۋاتقان. چۈنكى خالىسانە خىزمەت قىلىش قىلىۋاتقان ناھايىتى پىداكار ئىنسانلىرىمىز بار. دۇنيا قۇرۇلتىيىدا 95% بىزنىڭ رەھبەرلىرىمىز 8 سائەت، 10 سائەت خوتۇن بالىلىرىنى بېقىپ، ئائىلىسىنى قىلىپ تۇرۇپ، ئېشىپ قالغان ۋاقتىدا داۋا خىزمەت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن داۋا خىزمەت قىلىۋاتقان ئىنسانلارنى تىللاش، داۋا قىلىۋاتقانلارنى كىم تىللىشىمىز نانكۆرلۈك. نانكۆرلۈك. چۈنكى سەن بالىلىرىڭ بىلەن باغچىلاردا يەكشەنبە، شەنبە كۈنىسى ئايلانغان ۋاقتىڭدا، بۇلار شۇ ۋاقتىنى ۋەتەن بىلەن خىزمەت قىلىدۇ. سەن ئىشتىن قايتىپ كېلىپ، خوتۇن بالىلىرىڭ بىلەن ئىسسىق لەغمەننى يەپ ئولتۇرغان ۋاقتىڭدا، بۇلار شۇ ۋەتەن بىلەن خىزمەت قىلىدۇ شۇ ۋاقتىدا. ئەمدى بىز شۇ ئىنسانلارنى ئاشۇ يۈكتىن قىلىپ، ئائىلىلىرىدىن قىلىپ، فۇل تايم 8 سائەت خىزمەت قىلالايدىغان ئەكېلەلىگەن ۋاقتىمىزدا، ئۇ ۋاقىتنىڭ ياقىسىنى ئېلىپ تۇرۇپ، رۇخسەت، نېمە سورىساق بولىدۇ. ئەمما تېخى ئۇيغۇرنىڭ پۇلى بىلەن، ئۇيغۇرنىڭ نېمىسى بىلەن 10 ئادەم خىزمەت فۇل تايم بولغىنى يوق. شىۋېتسىيەدە شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكى قۇرۇلۇپتۇ، ناھايىتى ياخشى ئىشلارنى قىلىۋېتىپتۇ. ئۆتكەن نورۇز پائالىيىتىنى قىپتۇ، مەن نېمىلەردىن كۆردۈم. ئانىڭدىن كېيىن نېمە، روزا ھېيتلىق پائالىيەتلەرنى قىپتۇ، يەنە ئالدىمىزدا بىر تۈنۈگۈن كۆرۈشتۇق، بىر قانچە پائالىيەتلەر باركەن، ناھايىتى ياخشى. يەنى نېمىنى، ئىشنى ھېلىقى بىر-بىرىنى قارشى تۇرۇش، بىر-بىرىنى تىللاش ئارقىلىق داۋانى كۈچلەندۈرگىلى بولمايدۇ. بۇ داۋا يېتىپ ئېشىپ قالىدۇ. دۇنيا قۇرۇلتىيىدەك تەشكىلاتتىن يەنە 10-ى، 20-سى بولسىمۇ، بىزنىڭ داۋاغا يېتىشمەيمىز. چۈنكى بىزنىڭ داۋايىمىز دۆلەت قۇرىدىغان بىر داۋا. 1 مىليون 800 مىڭ كۋادرات كىلومېتىرلىق، 20-30 مىليونلۇق بىر تۇپراقنىڭ بىز گېرمانىيەدەك بەش چىقىدۇ، شىۋېتسىيەدە قانچە چىقىدۇ بىلمەيمەن. شۇنداق بىر دۆلەتنىڭ ئىشىنى قىلىۋاتقان بولغان ئىكەنمىز، ئۇ بىر دۇنيا قۇرۇلتىيى ئەمەس، 10 دانە دۇنيا قۇرۇلتىيى، 100 دانە دۇنيا قۇرۇلتىيى بولسىمۇ يېتىشمەيمىز. ئاشۇنداق قىلىشىمىز كېرەك. ئەمما تەشكىلات قۇرۇش، تەشكىلات قۇرۇشتىكى مەقسىتىمىز، تەشكىلات قۇرۇشتىكى مەقسىتىمىز ئىش قىلىۋاتقان تەشكىلاتنى تىللاش ئۈچۈن تەشكىلات قۇرساق، بۇ خىيانەت بولغان بولىدۇ. تەشكىلات قۇرايلى. يېتىشەلمىسەك، ھەر خىل تەشكىلاتلارغا ئېھتىياجىمىز بار. بۈگۈن خىتاي ئاتوم بومبىلىرىنى قىلىش ئارقىلىق بىزنىڭ پۈتۈن ئېكولوگىيىمىزنى ۋەيران قىلىۋەتتى. سۇلىرىمىزنى بۇلغىۋەتتى، تاغلىرىمىزنى بۇلغىۋەتتى. تارىم دەرياسى 420 كىلومېتىر قىسقىراپ كەتتى. 420 كىلومېتىر بىر دەريا دېگەن چوڭ گەپ. بىز مۇشۇنى كۆتۈرۈپ چىقارىشىمىز كېرەك. چۈنكى بۈگۈن كلىما چېنج، كلىما چېنج ھەممە يەردە. بۇ شىۋېتسىيە دۆلىتى بۇ مۇھىت نېمىسىگە ئەڭ ئېتىبار بېرىدىغان بىر دۆلەت. بىز ئاشۇ يەردىن تۇتالىشىمىز كېرەك. خىتاي بىزدە ئاتوم پارتلىتىش ئارقىلىق، تەبىئىي بايلىقلىرىمىزنى يولسىز ئېچىش ئارقىلىق، ئېكولوگىك نېمىلىرىنى بۇزۇۋاتىدۇ، كۆچمەنلەرنى كۆچۈرۈش ئارقىلىق دېموگرافىك ياپىمىزنى، قۇرۇلۇشىمىزنى بۇزۇۋېتىپ بارىدۇ دېيىش ئارقىلىق بۇنى قانداق قىلىپ دۇنيانىڭ كلىما چېنج، كلىما ئۆزگىرىش مەسىلىسىگە خىزمەت قىلغۇزالايمىز؟ بۇنى ئويلىشىمىز كېرەك. بىزنىڭ جۇغراپىيە ئوقۇغان، ئېكولوگىيە جەھەتتە مۇتەخەسسىسلىرىمىز بولۇشىمىز مۇمكىن. ئۇلار شۇ جەھەتتە خىزمەت قىلىشى كېرەك. بىزدە قاغىلار بارتتى، قاغىلار يوق، قۇشقاچلار يوق ۋەتەندە ئاشۇلارنى. بۇ يەردە قاغىلارنىڭ ھەققىنى، قۇشقاچلارنى قوغدايدىغان جەمئىيەتلەر بار مۇشۇ دۆلەتلەردە، بىلىمىز. ھە. ئاشنا، بىز بىيولوگىيە ئوقۇغان قېرىنداشلىرىمىز ئاشنا تەشكىلات قۇرسۇن. ۋوي، ئۇيغۇرلارنىڭ ئىنسانلار ئەمەس، بىزنىڭ ھەتتا ھايۋاناتلىرىمىزدىن تارتىپ گۈل-گىياھلىرىمىزغىچە قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ. بۇلارنى بىلدۈرۈشىمىز كېرەك. چۈنكى تەبىئەتنى قوغداش پۈتۈن ئىنسانلارنىڭ. سىياسىي قىزىقمىغان پارلامېنت ئەزالىرى شۇنداق نەرسىگە قىزىقىدىغانلىرى بار. ھە، شۇنىڭ ئۈچۈن بەك جىق. بالىلارنىڭ ھەقلىرىنى قوغدايدىغان، ھە، دۇنيادا. بالىلار، چۈنكى ئۇيغۇر بالىلىرى بۈگۈن 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر بالىلىرىنى ئىچكىرى ئۆلكىلەرگە ئەكېتىپ بېرىپ، ئۇلارنىڭ ئىسىملىرىنى ئۆزگەرتىۋېتىپ بارىدۇ، ئۇلارغا زۇلۇم قىلىۋاتىدۇ. يەنى چوڭلارغا ئىچ ئاغرىمىغان دۇنيانىڭ ئۇششاق بالىلارغا ئىچ ئاغرىيدىغان پروگراممىلىرى بار. بىر تەشكىلات قۇرۇپ، مەخسۇس بالىلارنىڭ پروگراممىسىنى كۆتۈرۈپ چىقايلى. ئاياللارنىڭ ھەق-ھوقۇقلىرى ئاجايىپ كۈچلۈك بۇ ياۋروپادا. بۇلار سىزنىڭ ھەممە نېمىنى ئايال باشقۇرىدۇ دۆلەتتە. قانچىلىك شەكىلدە بىز ئاياللارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى بۇ دۆلەتلەرنىڭ نېرىگە ئاپىرالىدۇق؟ يەنى يامان جىق. يامان جىق. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن ساھەلەر بويىچە ھەممىسى قىلىشىمىز كېرەك. بىزگە يەنە يۈزلەرچە تەشكىلات بولسا يېتىشمەيمىز. ئەمما نېمە ئىش قىلىشىمىزنى بىلىپ تۇرۇپ ھەرىكەت قىلغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ما ئېرىقتىن، ما ئېرىقتىن، ما ئېرىقتىن، ھەممە ئېرىقتىن قىلىپ كۆل بولۇپ قۇيۇلىدىغان گەپ. ئوكيان بولۇپ. ئەمما قىلالايدىغان ئىشىمىزنى قىلماي، مەۋجۇت تەشكىلاتلارنى تىللاش، مەۋجۇت تەشكىلاتلارنى داۋا قىلىۋاتقان ئىنسانلارنى دۇمبالاش ئارقىلىق داۋانى كۈچلەندۈرگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن داۋا ئادەملىرىگە ساھىب چىقىشىمىز كېرەك. پېشقەدەملىرىمىزگە ساھىب چىقىشىمىز كېرەك. ھازىر سوتسىيال مېدىيالاردا قارىساق، ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئەخمەتجان قاسىممۇ خائىن، مەمتىمىن بۇغرا خائىن، ئەيسا يۈسۈپ، پۈتۈن ئادەملەر خائىن. ئەمدى ئۇيغۇرنىڭ ئىچىدە بىر ئىنقىلاب يوق. بىزمۇ زاتەن خائىنغۇ ئەمدى. ھە. ئۆلۈپ كەتكەنلەرمۇ خائىن. بۇ شۇلارنى گوردىن تارتىپ ئەچىقىپ يەنە بىر ئېتىۋەتسەكمۇ پۇقارا چىقمايدۇ. يا ئۇنى قىلىشىڭ بىلەن بۇ داۋا نېمىسى بولمايدىغان گەپ. ھە، بولمايدىغان گەپ. ھە. ئۇيغۇرنىڭ ئىچىدە بۇنى كۆرگەن چەت ئەللىك بولسۇن، بۇنى ئاڭلىغان ئۆزىمىزنىڭ ياش بالىلىرى بولسۇن، بۇ ئۇيغۇرنىڭ ئىچىدە تۈزۈك بىر مىللىتىنىڭ خىزمىتىنى قىلىش ئۈچۈن، مىللىتىنى سۆيۈش ئۈچۈن، مىللىتىگە نېمە قىلىش ئۈچۈن، بۇ مىللەتنىڭكى بىر پەخىرلىنىدىغان بىر قىممەتلىرىنى بىلدۈرەلىشىمىز كېرەك. ھە. بۇ خائىنلىق بىلەن تولغان، بۇ نېمە بىلەن تولغان بىر مىللەتتىن بالىلىرىمىز قانداق پەخىرلەنسۇن؟ پەخىرلەنسۇن. ھو، مەن مۇنداق بىر نېمىنىڭ، بىز ئاشۇنداق بىر پەخىرلىنىپ چوڭ بولغان كلاسسىك ئەدەبىياتلىرىمىزنى، ئۆتكۈر ئەپەندىلەر، بىزنىڭ ئاشۇ بىر، ئاللا رەھمەت ئەيلىسۇن، ئاشۇ ئۇستازلىرىمىزنىڭ ھەممىسى بىلىپتىكەن، ئاشۇ 10 يىلنىڭ ئىچىدە، 80-يىلنىڭ، 70-يىلنىڭ، 80-يىلنىڭ باشى، 90-يىل، ئاي، 10 يىل ئىچىدە بىر نېمىدىن، ئاي، يانغىندىن مال قاچۇرغان دېگۈدەك، ئاي، يازا ياز، يازا، مۇشۇنداق كاللىمىزنى ئىشلىتىپتىكەن. ھە. بىز شۇنىڭ، ھە، مۇنداق بىزنىڭ ئالىملىرىمىز باركەن ئەمەسمۇ؟ بىزنىڭ مۇنداق دۆلەتلىرىمىز بوپتىكەن ئەمەسمۇ؟ بىزنىڭ مۇنداق خانلىقلىرىمىز بوپتىكەن. شۇنىڭدا غۇرۇرلىنىپ تۇرۇپ، 80-يىللار، ئاشۇ 80-يىللاردا ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغانلار بۈگۈن چەت ئەلدىكى داۋانىڭ ئاساسلىق نېمىلىرى؟ بىز شۇنداق شۇنىڭ ئوقۇغان. ئەمما ھازىر ئۇ ئىمكانىيەت يوق بىزنىڭ ياشلىرىمىزغا. خىتاي ئۇنىڭ ھەممىسىنى دەرس كىتابلاردىن چىقىرىۋەتتى، يوق قىلىۋەتتى، شۇنى بىلگەچكە. ھە، بىز ھەتتا كىچىكىمىزدە خىتاينىڭ لەيكۇڭدىن ئۆگىنىدىغانغا، ھە، كاللىمىزنى يوغاش، دۇڭسۇڭرۇيدىن ئۆگىنىدىغان پائالىيەتلەرنى قىلغان خىتاي. بىزدە شۇنداق قەھرىمانلىرىمىز بار، سادىر پالۋانلىرىمىز بار، بىزدە غېنى باتۇرلىرىمىز بار، يەنە بىرسى بار، نۇزۇگۇملىرىمىز بار. شۇلارنىڭ روھىنى ياساپ چىقىشىمىز كېرەك. بالىلىرىمىزغا چۆچەك ئارقىلىق. ئاستا-ئاستا. چىن تۆمۈر باتۇرلىرىمىز بار، مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئائىلىمىزدە بالىلىرىمىزغا ئۆگىتىشىمىز كېرەك. ئاندىن كېيىن ئۇنىڭدىن غۇرۇرلىنىدىغان گەپ. بىزدە ئۇنداق ئىش يوق ھازىر. ئۆلۈپ كەتكەن، تىرىك، ھەممىسى خائىن بۇ مىللەتنىڭكى. ھە. بولغاندىن كېيىن ھېچكىم پەخىرلەنمەيدۇ بۇنداق مىللەتكە. نېمە ئۈچۈن خىزمەت قىلسۇن؟ خىزمەت قىلسۇن. ھە. شۇنىڭغا بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ ئۈزلۈكسىز رولى بولۇشى كېرەك. گۈلئاي ناھايىتى ياخشى بىر كىتاب يېزىپتۇ. تەبرىكلەيمەن، مۇبارەك بولسۇن، ئاسان نەرسە ئەمەس. يەنى ھەممە ئادەم قىلالايدىغان ئىشىنى ئەڭ ياخشى قىلىپ قىلسا، ئانىڭدىن كېيىن سىز دېگەندىكىدەك يەنە شۇ بىزنىڭ ئاشۇ بالىلىرىمىز ئۈچۈن ئوقۇشلۇقلارنى يازساق بولىدۇ. بۇنى ھەر يەردە نېمە قىلىۋاتىمىز، زىيالىيلىرىمىز بار. ئاشۇ ھەر بىر بىزنىڭ نۇرغۇن قەھرىمانلىرىمىز بار، ھە. غېنى باتۇر دەيمىز، سېيىت نوچى دەيمىز، ھە، ئاشۇنىڭكى. ئەمما ھازىر بۇ يەردە قوپاپ بۇنىڭ كېيىن چىقىپ قالسا، بىردەملا ئۇنىڭ يامان تەرىپىنى تارتىپ چىقىدۇ. غېنى باتۇر يەتتە خوتۇن ئالغان گۇيا دەيدىغان گەپ. بۇنىڭ يەتتە خوتۇن ئالغىنىنى قويۇپ قويسا، ئۇنىڭكى. بۇنىڭ قەھرىمانلىقلىرىنى. بىز كىچىك ۋاقتىمىزدا، كىچىكىمىزدە ئاشۇنداق ئاڭلاپ چوڭ بولغان. ئاڭلىساق ھازىر فانتازىيە كەلدى. ئەمما كىچىك ۋاقتىمىزدا، ئو، غېنى باتۇر سوقاشتىن كېيىن كىيىمىنى سالسا، پىستانلار يەرگە چۈشۈپ ئوقۇلمايدىكەن دەيتتى. ھەممە ئادەم شۇ غېنى باتۇردەك قەھرىمان بولسام دەپ چوڭ بولغان. ھە. بالىلىرىمىزغا شۇنداق روھلارنى بېرەلىشىمىز كېرەك. سادىر پالۋانلارنىڭ ئوق ياسى تەگمەيدىكەنتۇق. ئاشۇنداق روھلارنى بېرەلىشىمىز كېرەك. قىلالاش تېگىشلىك نۇرغۇن نېمىلىرىمىز بار. بالىلىرىمىزنى ئاشۇنداق تەربىيەلىمىسەك، كېيىن بۇ داۋانى قىلغان ئادەممۇ چىقمايدۇ. خىتاينىڭ مەقسىتىمۇ شۇ. پۈتۈن پۈتۈنلەي روھىي دۇنيالىرىمىزنى يوق قىلىش، بىر-بىرىمىزگە دۈشمەن قىلىش ئارقىلىق بۇ داۋانى ئۆلتۈرۈش. جىق يېقىپ كەتتىم، كەچۈرۈڭلار. رەھمەت.